أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم الحسد وهو تمني زوال النعمة عن صاحبها، سواء كانت نعمة دين أو دنيا. مانا بۇ ھەسەتنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر. ھەسەتنى ھارام قىلىش. يەنى كۆرەلماسلىقنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلگەندەك ھارام قىلىش، ھەسەتنى ھارام قىلىش. بۇ يەردىكى تەھرىمنىڭكى ئۆزى مەسدەر بولۇپ، بۇ ئەل ھەسەت ئۇنىڭكى مەپئۇلى. يەنى ھەسەت قىلىشنىڭكى ئۆزىنى، ھەسەت قىلىشنى ھارام قىلىش. يەنى بۇ پائىل كىم؟ پائىل كىم ئۇ؟ ئاللا تائالا. يەنى ئاللا تائالانىڭكى مانا ھەسەتتىن ئىبارەت بولغان بۇ رەزىل كېسەلنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ما بابتا توختىلىمىز. بۇ توغرۇلۇق مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. ئەمدى ھەررەمە يۇھەررىمۇ تەھرىم. زادى ئالدىنقى دەرستە دەپ ئۆتۈلدى. ئەل ھەسەت. يەنە ھەسەت. ھەسەت دېگەن نېمە؟ ھەسەت دېگەن بىر ئەرەبچە گەپ بولۇپ، بۇ بىر نېمە؟ ئىسىم. ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ مەسدەر. بۇ يەنە مازى مۇزارى ھەسەدە يەھسۇدۇ. ھەسەت. يەنى ھەسەدەن دەپ ئاتىلىدۇ. ھەسەت قىلماق. يەنى بۇ بىر مەسدەر بولىدۇ. ئەينى زاماننىڭكى ئۆزىدە بۇ ھەسەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىسىم. يەنى ئىسىمكى، يەنى ھەسەت قىلىنغان، يەنى كۆرەلماسلىقتىن ئىبارەت بولغان بۇ قىلىقنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەسەت دەيمىز. بۇ مەپئۇل مەنىسى بولغان ئىسىم، نېمە؟ مەپئۇل مەنىسى بولغان مەسدەر بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەسەت قىلماقنى ھارام قىلدى. يەنى ئومۇمغا ماڭىدۇ. ئەمما ھەسەت قىلماقتىن مەۋجۇت بولغان، ۋۇجۇدقا چىققان ھەسەت قىلىش، ھەسەت قىلىنغان، يەنى ئۇ ئادەمنىڭكى ھەسەت قىلماقچى بولغان، يەنى قىلىقنىڭكى ئۆزى، ئۇ قىلىق نېمە؟ ئۇ ئادەمگە زىيان يەتكۈزۈش، ئۇنى ئۆچ كۆرۈش، بۇ ھەسەتتىن كېلىپ چىققان قىلىقنىڭكى ئۆزى. ئۇ ئادەم، يەنى ئۇ ئادەمگە چىدىيالمىسا، ئۇ ئادەمنى كۆرەلمىسا، ئۇ كۆرەلمىسا دېگەن گەپنىڭ ئۆزى قىسقارتىلغانغۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. يەنى ئۇ كۆرەلمەپتۇ دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئۆزىدىن مەلۇم دەرىجىدە بىر كاتتا بولۇپ كەتكەنلىكنىڭكى ئۆزىنى ما ئادەم نېمە قىلماپتۇ؟ كۆرەلمەپتۇ. يەنى كۆرۈپ ئىچىگە سىڭدۈرەلمەپتۇ. ئىچىدىكى ئوتنىڭ ئۆزى بۇ يەردە يالقۇنجاپ، ئۇ ئادەمنى مۇشۇنداق قىيناپ، ئاخىرىدا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە زىيانكەشلىك قىپتۇ دېگەن گەپ. زىيانكەشلىك قىلىدۇ، قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەمگە ھەر تەرەپتىن زىيانكەشلىك قىلىدۇ. مەسىلەن، ئىناۋىتىنى تۆكىدىغان، ھەر قانداق يەرگە بۆھتان، قارا چاپلايدىغان، يالغان توقۇيدىغان، ئاشۇ گەپنى دەۋېرىدىغان گەپ. ئۇنىڭدا باشقا ماددىي مەنپەئەتتىن مۇنداق مەنپەئەت كەلسە، ئۇنىڭغا قارشى ئۇ ئادەم پايدا ئېلىپ قالالمىسۇن، مەندىن ئۈستۈن كېتەمدىكەن دەپ ئۇنىڭغا چىدىماي، مانا ئۇ زىيانكەشلىكچۇ قىلىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەسەت دەيمىز. بۇ ھەسەت ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ھارام. قانداقكى مانا ھاراق ئىچىش، ئوغرىلىق قىلىش، قىمار ئويناشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنى قىلغاندەك بۇنىڭغا نېمىسى بار؟ ئۇمۇ شۇ ئېغىر جىنايەت، گۇناھ دەپ ھېسابلىنىدۇ. ئەمما بۇنىڭدا، بۇنىڭكى مۇئەييەن بىر جازاسى يوق. ئەگەر ما دۇنيادا ئۇ ئادەم ئۆزى شۇنداق قىلىپ قېلىپ، شۇنداق زىيان يەتكۈزگەن بولسا، تۆۋە قىلغان بولسا، ئاللا قوبۇل قىلىدۇ. ئەگەر تۆۋە قىلغان بولسا، ئۇنىڭ جازاسى ئۇ دۇنيادا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئادەم ئۆلتۈردى دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇنىڭ جازاسى بار. چۈنكى بۇنداق بىر گۇناھنىڭكى ئۆزى ئېغىر بولسىمۇ، لېكىن بۇنىڭغا جىنايەت قىلىپ ۋە جازا قىلىپ بەكىتىپ قويغان بولسا، ئۇ چاغ جىق ئادەم ئۆزى قانداق بولىدۇ؟ جازا يەيتتى ئەمدى. شۇڭا ئاللا تائالا رەھمەت قىلىپ، بۇنداق بىر گۇناھنىڭكى ئۆزىگە، مانا، تۆۋە قىلىشقا تاپشۇرۇق قىلىپ، ئىنسانلارنىڭكى ئۆزىنى، مانا، مۇشۇنداقچۇ قىلىقلىق. ئەمدى بۇ يەردە بۇ ھەسەت، بۇ ئەرەبچە گەپ، بۇنىڭكى ئۇيغۇرچىسى، يەنى چىدىماسلىق، يەنى كۆرەلماسلىق دېگەن گەپ بولىدۇ. نېمە ئۈچۈن بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆزىدىن ئەپزەل، ئۆزىدىن سەل ئوبدان بولۇپ كەتسە، ئوبدان كۆرۈپ قالسا، ئوبدان بىر نەرسە كىيىپ قويسا، ئۇ يەردە ئولتۇرۇپ قويسا، پۇلى جىق بولۇپ قالسا يا ئىلمى زىيادە بولۇپ قالسا، نېمە ئۈچۈن كۆرەلمەيدۇ؟ نېمە ئۈچۈن ئاچچىقى كېلىدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا مېنى كۆرەلمەسلىك ۋە چىدىماسلىقتىن ئىبارەت بولغان بىر ئوتتەك بىر نەرسە ئىچىگە كىرىۋېلىپ، مەن مۇشۇنىڭكى بەدىلىنى شۇنى ئەمەلگە ئاشۇرىمەن دەپ، ئۇ قارشى تەرەپكە شۇنداق كاتتا ئابرۇي، ئىناۋەت، نەرسىگە ئىگە بولغان ئادەم زىيانكەشلىك قىلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئەسلى روھىي تەرىپى نېمە؟ ئۇ بۇزۇق. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى مەن ئىمان ئېيتتىم، ئاللا بار بىر، ھەر نەرسە كۆرۈپ تۇرىدۇ. مانا ھەر نەرسە بەرگەن ۋاقىت ھېكمەت بىلەن بېرىدۇ. ھەر نەرسە كۈچى يېتىدۇ، قالاپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ. ئۇنىچۇ سورىغىنى قىلىدۇ. بەرگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى ھېكمىتى بىلەن ئۆزى ئىختىيار قىلىپ بېرىدۇ. دېگەن مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئىمانچۇ ئېيتىدۇ. ئىمان ئېيتقاندىن كېيىن، دېمەك، بۇ ئادەمنىڭكى مەن ئامەنتۇ بىللاھى كەما ھۇۋە دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ھەسەت قىلىپ قالغان بولسا، كۆرەلمەسلىك ئىبارەت بولغان بولسا، چىدىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىمانى توغرا بولمىدى دېگەن گەپ. بۇ ئىماننىڭكى ئۆزى بىر قانچە تارماقتىن ئىبارەت بولغان نەرسە بولۇپ، بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى ئاللانىڭكى بار بىرلا ئىكەنلىكى، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ ۋە نېمەتنى بېرىدۇ، ھەممە نەرسىنى يوق يەردىن بار قىلغان، ھەر ئىنسانغا ئۆزى لايىق بىر نەرسە بەردى دېگەن گەپ. بۇنىڭغا ئىشەندى دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ئاشۇلارغا شۇنداقلا ئىچىنى قىزىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزى چىدىماي مۇشۇنداق قىلىپ قويدى دېگەن گەپ. ئاللا تائالا مانا بۇ، مەيلى، ئۇ ئۆزى بەرسىغۇ، ئېلىپ كېتىپ ئاچچىق كەتسە، بۇنى بۇ ئادەم بەرمەي، ئاللا بەرگەن بولسا ئۇ ئادەمگە، دېمەك، بۇ ئادەم ھەممە تەرەپتىن خاتالاشقان بولىدۇ. چۈنكى بۇ ئادەم ئۇقمىغان بولىدۇ، ھەم جاھىللىق بولىدۇ. نېمە ئۈچۈن ئاللا، ئەمما ئۆزىنىڭ دائىرىسى بولغان بولسا، سەن ئانى بېرىپ كېتىسەن، ئاچچىق كەلسە. بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىڭكى دائىرىسىدىن چىقىپ، ئاللا تائالانىڭكى، مانا بۇ ئاللانىڭكى تۇرسا، ئاللاغا ھېچقانداق بىر يا ئانداق قىلسۇن دەيدىغان ھەققىمىزمۇ يوق تۇرسا، بۇنىڭغا قارىتا ئاندىن ئاچچىق كىرىپ، كۆرەلمەي، ئاشۇنداق زىيانكەشلىك قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ تۈپتىن، مانا، ئەقلىي جەھەتتىنمۇ خاتا. شۇنداق ئەينى زاماندا يەنە ئاللانىڭ بىر قانچە سۈپىتىنىڭكى ئۆزى ئىنكار قىلىش كېلىپ چىقىدۇ. قانداق چىقىدۇ؟ ئاللانىڭكى كۆر دېگەن كۆرمەيدۇ دەپ، كۆرمىسەممۇ، كۆرمەيدۇ، قەلبىدە بولغاندىن كېيىن دەپ. مانا ئاللا تائالا ئاڭلىمايدۇ دەپ، ھەر قانداق يامان ئىشنى زىيانكەشلىك قىلغان بولسا، ئۇ ئاللا تائالا ما ئادەمگە بېرىشتە ئۇقماي بېرىپ قېپتۇ. خاتا بېرىپ قېپتۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭغا بېرىدۇ، ماڭا بەرمەيدۇ؟ مەن ئۇنى يوق قىلىۋەتسەممۇ دەپ، مانا بىر قانچە سۈپەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئىنكار قىلىش. ئەينى زاماننىڭ ئۆزىدە، مانا ئىمان دېگەن نېمە ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۆزىگە كەلگەن نېمىنى ياخشى كۆرسە، قېرىندىشىغا ياخشى كۆرۈش. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئىمان ئۇخۇۋەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ بۇتى. بۇنىڭغا نېمە چىققان بولىدۇ؟ ئادەم قارشى چىققان بولىدۇ. قارشى چىققاندىكى شۇڭا بۇ ھەسەتنىڭكى يامانلىقى دېگەن پەۋقۇلئاددە يامان بولۇپ، بۇ گۇناھى كەبىرە. ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ ھەسەت قىلىش دېگەن گەپ، كۆرەلمەسلىك دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمدە بولۇپ قالغان بولسا، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئەمەللىرىنى قانداقكى ئوت، مانا ئاشۇ ئوت ياشنى ۋە ئاشۇ كۆيدۈرىدىغان نەرسە كۆيدۈرۈۋاتقاندەك، ئاشۇنداق ياخشى ئەمەللەرنى يوقلۇق قىلىۋاتىدۇ. يوقلۇق قىلىپ قالسا، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا بىر مىنۇت ئەمەل قىلغانتىم، ناماز ئوقۇغانتىم، ئانى شۇ ۋاقىتتا مانا قىلغانتىم، ئەمما ساۋابى يوق. بىز بۇنى نېمە قىلمايمىز، بۇنى بىلمەيمىز. مانا مۇشۇنداق ئىشقا ئاپىرىدىغان بىر نېمە ئۇ ئىش. شۇنداق بىر رەزىل، بىر روھىي كېسەل، كۇپۇردىن ئىبارەت بولغان، نىپاقتىن ئىبارەت، مۇناپىقلاردىن ئىبارەت بولغان بۇنىڭكى نېمىسى ئۇ؟ قىلىقى. چۈنكى ئۇلار مانا ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىگە ئىشەنمەيدۇ. ھەم شۇنداق ئاللانىڭ سۈپەتلىرىگە ئىشەنمىگەندىن كېيىن ئۇ تەرەپ بىلەن نېمە ئىش قىلىپ كېتىدۇ دەيدىغان بۇ كۇپۇرنىڭكى ئاساسىي تەبىئىتىچۇ بۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئەڭ ئېغىرچۇ گۇناھ بولىدۇ. مانا مۇشۇ گۇناھنىڭكى ئۆزىدە ھازىر بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئۆزىدىمۇ بۇنداق ئىشلار ناھايىتى جىق. بىر ئادەمنىڭكى كىچىككىنە بىر كىيىم-كېچەكنى ئوبدان كىيگەنلىك، يا ئوبدان پۇل تېپىپ قالغانلىق، يا ئوبدان بىر ئۇ قىلىپ قالغانلىق، يا ئوبدان بىر ئۆيدە ئولتۇرۇپ قالغانلىق، يا ماشىنا قىلىپ قالغانلىق، مۇشۇنداق مەسىلىگە كەلسەك، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا، مانا بۇنى بىر-بىرسىگە چىداشماي، كۆرەلمەي، ھەر خىل سەۋەبلەرنى كۆرسىتىپ، ئۇنى دەيدىكى، مەن ئۇنى سەن كۆرەلمىدىم، مەن چىدىيالمىدىم دېمەي، ئۇنىڭغا باشقا بىر سەۋەب تېپىش ئارقىلىق ئوتتۇرىدا ئاندىن كېيىن ئۇنى ئۆچ ئالىدىغان، ئۇنى خارلايدىغان، كەمسىتىدىغان، مانا بۇ ھارام بولغان ئىشنىچۇ بۇ ئادەمچۇ قىلىدۇ. مانا بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە مۇشۇنداق رەسۋاچىلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتتى ھازىر؟ ئەۋج ئېلىپ كەتتى. چۈنكى دۇنيانىڭكى ھەممىسى ھازىر قانداق دۇنيادا ياشاۋاتىمىز؟ ھەممە نەرسىنىڭ ئۆزى ماددىي مەنپەئەتكە قارايدىغان، مانا ماددىي شۇ مەنپەئەتكە، يەنى ماددىغا قاراپ ئۆلچەيدىغان بىر دەۋر، جاھىلىيەت دەۋرىدە نادانلىق، جاھىل، بىلىمسىز بىر دەۋرنىڭكى ئۆزىچۇ ياشاۋاتىمىز. ياشىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ماددىنى ئاساس قىلغاندىن كېيىن كىمنىڭكى پۇلى جىق بولسا، كىمنىڭكى يۈرۈش-تۇرۇشى يا كىيىم-كېچەك كىيىشى، ئۆيدە ئولتۇرۇشى، پۇل جىق بولسا، مانا بۇنىڭغا قاراپ، مانا ئۇ ئادەمنى ھۆرمەتلەيدىغان ياكى ئۇنى ھۆرمەتلىمەيدىغان ياكى ئۇ ئادەمنى ئېتىبار قىلمايدىغان ھالەتچۇ، مۇشۇنداق بىر ئىشچۇ بار. مانا مۇشۇ جەمئىيەتتە ياشاۋاتىمىز. مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق قىلىدۇ ئاندىن؟ بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللانىڭكى بەرگۈچى ھېكمەتلەر بەرگۈچىگە ئىنكار قىلىپ، بۇنىڭ بىلەن ئۆكتە قوپىدۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭغا بەردى، ماڭا بەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن مېنىڭ بولمايدۇ دەپ مۇشۇنداق قىلغان گەپ، بۇ ئەڭ ئېغىر نېمە، ئۇ گۇناھ. مانا مۇشۇنداق گۇناھنىڭكى سەۋەبىدىن بىزگە كېلىۋاتقان مۇشۇنداق بالايىئاپەت، مۇسىبەتنىڭكى مانا بىرسى بولۇشىچۇ مۇمكىن. مۇشۇ بىر مۇسىبەتنىڭ كېلىشىنىڭكى بىر سەۋەبى مانا مۇشۇ بولۇشىچۇ مۇمكىن. مانا بىرسى ئاداۋەت، ھەي، بىر ئۆزىمىزنىڭكى قېرىندىشى. مانا ھېچ بولمىدى دېگەندە، ھاماقۇت بىر مىللەتدىشىمىز، بىر تىلدىشىمىز، تىلىمىز ئوخشايدۇ. بىر يەرلىك مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى نەچچە مىليارد ئىنساننىڭ ئىچىدە شۇ ئادەم ئازراق بىر كۈن كۆرۈپ قالسا، ئۇنىڭغا چىدىماي، ئاچچىقى كىرىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىپ، چىرايىنى كۆكەرتىپ، مۇنداق قىلىشنىڭ نېمە ھاجىتى بار؟ بۇ ئادەمدە ئىسلامغا، مۇسۇلمانلىق ئايەت، ئىنسانلىق بىر ئەخلاق تۇيغۇ بارمۇ بۇ ئادەمدە؟ يوق. شۇڭا بۇ ئىسلام دىنىمىز بۇ ھەسەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى بەك ئېغىر گۇناھ بولغاندىكى، چۈنكى شەيتاننىڭكى كاپىر بولۇشى، شۇنىڭدەك يەھۇدىي ۋە ناسارالارنىڭكى مۇسۇلمانغا قارشى تۇرۇپ، ئۇ ئىسلام دىنىگە كىرمەسلىكى ئۆزى مانا ھەسەتتىنچۇ كېلىپ چىققان. بۇنىڭ ئوچۇق نېمە بار؟ ئايەت بار. شەيتاننىڭكى ئادەم ئەلەيھىسسالامغا مانا ئاشۇ مەندىن ئوشۇق بولۇپ كېتىدىغانمۇ؟ مەندىن كاتتا بولۇپ كېتىدىغانمۇ؟ كۆردۈڭ، قالغان پەرىشتىلەر ھەممىسى سالام قىلغۇزدى. مەن تازىم قىلىپ خىزمەتكە مۇئەككەل، خىزمەت قىلدۇرۇپ بەردى. ھەممىنى بىلىدىغان بولۇپ كەتتى. شۇ، مەن ئۇنىڭدىن كاتتا تۇرسام، نېمە ئۈچۈن مەن ئۇلۇغ بولمايدىكەنمەن؟ ئۇنى لايدىن ياراتسا، مېنى نۇردىن، ئوتتىن ياراتقان تۇرسا دەپ، ئۆزىدىكى مۇشۇ شەخسىي مەنپەئەتىنى ئاساس قىلىپ، شۇڭا ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىنى بۇ شەيتان، ئىبلىس بىلسىمۇ، بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا نېمە دېدى؟ فەكەفەرە دەپ مۇشتاقچۇ نېمە كاپىر بولۇپ كەتتى دېدى. يەنى دېمەك، ھەسەتنىڭكى ئاخىرى ئۇ ئادەمنى دىندىن چىقىرىۋاتىدۇ. ئاشۇ ئاۋۇيەردە دېگەندەك، ئاشۇ رەسمىي پىرىنسىپ كۆتەرسەك، شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە ئۇ؟ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. بۇ ھەسەت دېگەن نېمە دەيدۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ دەۋاتىدۇ. بۇ ھەسەت دېگەن بىر نېمەتنىڭكى يوق بولۇشىنى ئارزۇ قىلىش، شۇ نېمەتنىڭكى ساھىبىدىن. مەيلى بولسۇن ئۇ نېمەت دىن نېمىتى بولسۇن ياكى دۇنيا نېمىتى بولسۇن. يەنى دىنىي تەرەپتىن بۇ ئادەم نېمە ئىكەن؟ ئاللا تائالانىڭ ئۇ ئادەمگە بەرگەن بىر نېمىتى ئىكەنكى، ئالىم قىپتۇ، مۇتتەقى قىپتۇ، سالىھ قىپتۇ، مۇجاھىد قىپتۇ، مۇھاجىر قىپتۇ، مۇشۇنداق ھالال ھارامنى بىلىدىغان قىپتۇ، بۇ بىر نېمەت. مانا مۇشۇ نېمەتنىڭكى ئۆزىگە، مانا ئادەم بولۇپ قالسا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەم ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ. ئۇ ئادەم بولمىسا بولدى، مەن قىلىۋالسام بولدى، مەن مۇجاھىد بولسام بولدى، قىلمىسا بولدى، بۇ ئىشنى قىلسا بولدى دەپ، مانا مۇشۇنىڭكى يوق ئىكەنلىكىنى ئادەمدە نېمە قىلىش؟ ئۇنى ئارزۇ قىلىش. ئارزۇ قىلىش دەيتتى، خىيال كۆچۈرۈش. ئەمما ئۇنى قىلىشقا زادى ماڭسا ئۇ باشقا جەھەتتە گۇناھ بولىدىغان گەپ. ياكى دۇنياۋى نېمەت بولسۇن. يەنى دۇنياۋى نېمەت بولسۇنكى، ئۇ ئادەمنىڭكى بەدىنى گۈزەلكەن، كىيىم-كېچەكلىرى گۈزەلكەن، سۆزلىرى گۈزەلكەن، پۇلى جىقكەن، ئوبدان يەردە ئولتۇرىدىكەن، ماشىنىسى باركەن، ئۇنىڭدىن باشقا ھەممە يەرگە بارسا ئىشچۇ ئاقىدىكەن، قىلالايدىكەن. مانا بۇ ئادەمنىڭكى، ئۇ ئادەمگە ئاللانىڭكى بەرگەن بىر نېمەت. مانا بۇ ئادەم بۇنىڭغا چىدىيالماي، تۇرۇۋاتقان ئۆيى، تېپىۋاتقان پۇلى، مال-مۈلكى دېگەنلىدەك. مانا ئاش نەرسىگە چىدىيالماي، بۇ ئادەم ئاش يوقاپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا مەنچۇ كەلسەم بولدى دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئارزۇ قىلىدۇ. مانا بۇ نېمە دەيدۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ؟ بۇنى ھەسەت دەيمىز دەيدۇ. ئەمما ئۇ ئادەم دەپتىكى، مەيلى ئاشۇ ئادەم شۇنداق كاتتا ئالىم بولۇپ كېتىپتۇ، تەقۋا، ياخشى ئىشنى قىلىدىغان بولۇپ كېتىپتۇ، ئانداق پۇل تاپىدىغان بولۇپ كېتىپتۇ. ئاللا تائالا ئاشۇ ئادەمگە بەرگەندەك ماڭا بەرسىلە دېسە، بۇ دۇرۇس. بۇ يەردە ھەسەتنىڭكى بولۇشى، ئادەمدىكى بولغان نېمەتنى بىر يوق قىلىپ، ئۇنىڭ ئورنىغا ماڭا بەرسە دېگەن بۇ ھارام. چۈنكى ئۇ ئادەم مۇشۇنى دېيىش ئارقىلىق ئاللانىڭكى ھەكىم ۋە ئەدىل دېگەن سۈپىتىگە ئىنكار قىلىپ، مانا بۇ ئادەمنىڭكى ئەينى زاماندا ئاللا تائالانىڭكى خەزىنىسى قانداقكى پۈتكۈل مەۋجۇداتقا بېرىۋاتسا تۈگىمىگەندەك، ماندەك بىر ئادەمگە بەرسىمۇ بېرەلەيدۇ دېگەن بىر ئىشەنچ بولمىغانلىق، ھەم ئۇنى ئىنكار قىلغانلىق جەھىتىدىن. شۇڭا بۇ نېمە ئۇ؟ ئېغىرچۇ گۇناھ بولىدۇ. مانا بۇ غىبتە دەيدۇ، ئۇنىڭكى نېمىسى بۇ دۇرۇس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە شۇ بۇ گەپنى شۇ ئوتتۇرىغا قويىدۇ. يەنى، ئادەم بولغاندىكىن، يا ئاللا، مېنى شۇنداق قىلسىلا دەپ ئارزۇ ئارمان قىلىپ ھەرىكەت شۇ قىلىش بۇ دۇرۇس. بۇنىڭغا تەرغىب قىلىدۇ. ئەمما ئۇ نېمەتنى ئۆزى يوقىتىپ ئاپىرىپ، ئۇنىڭكى ئاشۇ مەندىن پەس بولۇپ، مەن ئۇنىڭ ئورنىغا كېلەي دېيىشنىڭكى ئۆزى شۇ ھارام. دېدى ئاللا تائالا، أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله دەپ، مانا يەھۇدىي ھەققىدە، مانا مۇسۇلمانلارنى ئۆچ كۆرۈش، دۈشمەن كۆرۈشنىڭكى ھەققىدە ئاللا تائالا مۇشۇنداق دېدى. يەنى ھەسەت قىلامدۇ بۇ يەھۇدىيلار ئىنسانلارغا، يەنى مۇسۇلمانلارغا ئانداق بىر نېمەسىگە ئاساسەنكى، ئۇلارغا ئاللا ئۆزىنىڭكى پەزلىدىن بەرگەن بىر نەرسە بار. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەزلى رەھمىتىدىن ئۇ مۇسۇلمانلارغا بەرگەن بىر ئالاھىدىلىك بار. ئۇ ئالاھىدىلىك قاۋۇ، يەنى ئەڭ ئاخىرقى پەيغەمبەرنىڭكى ئۈممىتى بولۇش، مانا بىر ئىشنى قىلسا 10 ھەسسە ساۋاب بېرىش، ئۇنىڭكى توغرا يولدا بولۇش، مانا ئېتىقادى ۋە مېڭىشتۇرۇش، دۇنياۋى سىستېما ھەممە جەھەتتە. مانا بۇ ئاللانىڭكى ئۆزىگە، ئاللانىڭ ئۆزى بەرگەن ئۇلارغا نېمە ئۇ پەزىلىتى. مانا ئوتتۇرىدا بىر-بىرسى مۇھەببەت بولۇش، بىر-بىرسى ياخشى كۆرۈش، دىننى دەپ پۈتۈن ۋۇجۇدا كۈرەش قىلىش. شۇنىڭدەك ئۆز ئوتتۇرىسىدا ھېچقانداق ئىختىلاپ يوق، مۇنداق بىر ھالەتتە بولۇشتىن ئىبارەت بولغان بىر ئاللا بۇنى ئۇلارغا ئۆز پەزلىگە بەرگەن نېمە بار؟ نېمەت بار. ئەمدى بۇنى يەھۇدىيلار ئۇنى كۆرۈپ نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇلار ھەسەت قىلىۋاتىدۇ. مۇشۇنداق قىلامدۇ بۇلار، مۇشۇنداق بولۇپ كېتەمدۇ دەپ. مانا بۇلار مۇشۇنىڭغا ئاساسەن ھەسەت قىلامدۇ مۇسۇلمانلارغا دەپ، مانا يەھۇدىينىڭكى مۇشۇ قىلغان ھەسىتىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئىنكار قىلىۋاتىدۇ. ئىنكار قىلغاندا بۇ بولمىدى، بۇ خاتا قىلدى دېگەن گەپ. يەنى دېمەك، بۇ ھەسەتنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئىكەن؟ ئاللا ياخشى كۆرمەيدىغان بىر خاتا، بىر جىنايەتكەن. يەنە بۇ بابتا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى باركى، ئۆتۈپ كەتكۈچىدى، ما بابنىڭكى ئالدىدىكى. مانا ما بابتا ئۆتۈپ كەتكەن بىر مېنىڭ نېمە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ئۇ ھەدىستە؟ لا تەھاسەدۇ. ھەسەت قىلىشماڭلار دېگەن. ھەدىسكە كەلسەك. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىر ھەدىس باركەن. ئەمدى بۇ توغرىلىق جىق ھەدىس بار. ئەسلىدە ئىمام بۇخارىي، نېمە، ئىمام مۇنەۋۋى قارىغان ۋاقتى ئۆزىدە شۇنىڭ ئىچىدىن مۇشۇ مۇھىم دەپ مۇشۇ بىر ھەدىسنى ئانىڭ ئىشارەت قىلىپ ئىككى ھەدىس كەلتۈرگەن چېغى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئىيياكۇم ۋەل ھەسەدە. ساقلىنىڭلار ھەسەت قىلىشتىن. يەنى كۆرەلمەي ئىچ تارلىقتىن ئىبارەت بولغان، مانا بۇنداق نەرسىدىن نېمە قىلىڭلار؟ ئۇنىڭدىن ساقلىنىڭلار، ئەي مۇسۇلمان خەلقى. بۇ ھەرگىز نېمە ئەمەس، قەتئىي بولمايدىغان شۇ ئىش دەيدۇ. ساقلىنىڭلار دېگەن گەپ، يەنى ھەسەت دېگەن نەدە بولىدۇ؟ ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ، ئەڭ تۆۋەن. بولمىسا ئۇنىڭكى جىق ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. بۇ مۇسۇلمان مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدىكى جامائەت، يەنى توپلام، يەنى كوللېكتىپ بولغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى بىرسىنىڭ ئۈستىگە بىرسىنىڭ ھەققى ئۆتۈپ قالىدۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئۇ ھەقنىڭكى ئۆزىنى ئاداچۇ قىلىش كېرەك. بۇنىڭ قاتارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىڭلار قېرىنداش بولغاندىن كېيىن بىر-بىرسىنى كۆرەلمەيدىغان، ئىچ تارلىق قىلىدىغان، ھەسەت قىلىدىغان بۇنداق بىر ئىشتىن مەن جامائەت كوللېكتىپ بولۇش ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭدىن ساقلىنىڭلار دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەسەت دېگەن، يەنى كۆرەلمەسلىك، چىدىماسلىق دېگەن گەپنىڭكى ئۆزى يەيدۇ بۇ ھەسەناتلارنى. يەنى ھەسەنات دېگەن جەمئىي، ھەسەناتنىڭ جەمئىسى، يەنى ھەر تۈرلۈك ياخشى ئىشلارنى يەپ كېتىدۇ ئۇ ھەسەت قىلغۇچىدىن. يەنى ھەسەت قىلغاننىڭكى ئۆزى شۇنداقلا ھەسەت قىلىپ قويسا، شۇ ھەسەت قىلغان ئادەمنىڭكى ئۆزىدىن، ئۇ ئادەمنىڭ جىق ئىشلىرى بار، ئۇنىڭكى ئەڭ ئالىيسى نېمە؟ ناماز. ئۇنىڭدىكى زاكات ۋە ھاكازا، مەن ياخشى ئىش قىلىپ قوياي ۋە دەپ جاپا تارتىپ، مۇشۇنداق ئىش قىلىپ، بۇنى ما نەرسە نېمە قىلىدۇ؟ يەپ كېتىدۇ. يەنى يەپ كېتىدۇ دېگەن گەپ يوقىتىۋاتىدۇ. ھەسەن ئىشنىڭكى ساۋابىنى، ئۇنى ھەممىنى شۇ يوق قىلىۋاتىدىغان گەپ. مانا مۇشۇنداق بىز جاپا تارتىپ ئوقۇغان نامىزىمىزنى ساۋاب بولىدۇ، ئاللا ئەجىر بېرىدۇ، جەننەتكە كىرىمىز دەپ، مانا ئارزۇ ئارمانلار قىلساق، بۇنى ھەممىنى شۇ يوقىتىۋاتىدىكەن. ئانداق بولغان بۇنى يوقاتقان نەرسە ئۆزى پەۋقۇلئاددە نېمە بولغان بولىدۇ؟ ئېغىر گۇناھ بولغان بولىدۇ. دەپ، قانداقكى يەيدۇ ئوت نېمىلەرنى؟ ئوتۇننى. مانا ئوتنىڭكى ئۆزى ئوتۇننى يەپ، يەنى تۈگىتىپ قانداق قىلىدۇ؟ ناھايىتى ئاپتوماتىك ھالەتتە ئاشۇنداق ئىتتىك يوقاتقاندەك. مانا ھەسەت قىلغان ئادەمنىڭكى ۋۇجۇدى ھەسەت بولۇپ قالسا، بۇ ھەسەت ئۇ ئادەمنىڭكى مانا ياخشى ئىشلىرىنىڭكى ساۋابلىرىنى ھەممىنى شۇ ئاپتوماتىك ھالەتتە يوقىتىدۇ. ياكى دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەل ئۇشبە دېدى. ياكى نېمە نەرسىگە ئوخشاشكى، يەيدۇ ئوت، ئوت، يەنى قۇرۇق ئوتنى. قۇرۇق ئوتنى ئوت يەپ تۈگەتكەندەك، قانداقكى ئوتنىڭ ئۆزى قۇرۇق ئوتنى شۇنداق ئىشتىك تۈگىتىۋالدى يا، بىردەم ۋاژ قىلىپ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەسەتنىڭ ئۆزىچۇ مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ھەي مۇئمىنلار، مۇسۇلمانلار، سىلىنىڭكى جامائىتىڭلار، كوللېكتىپ ۋە جەمئىيىتىڭلارنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ھەسەت قىلىش، بىر-بىرسىدىن ئىبارەت بولغان، بۇنداق ھەسەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر جىنايەتنى ساقلىنىڭلار، ھەرگىز قىلدۇرماڭلار. يەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇنىڭغا نېمە بولۇڭلار؟ كۇنۇ ئىباداللا ئىخۋانەن. سىلەر، ھەي ئاللانىڭ بەندىلىرى، قېرىنداش بولۇڭلار. دەپ شۇ مۇشتاق دەيدۇ. بابۇ نەھى ئەنىل تەجەسسۇسى ۋە تەسەممۇئى لىكەلامى مەن يەكرەھۇ ئىستىمائەھۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ توسۇشنىڭكى بابىدۇر، جاسۇس قىلىشتىن. ماراشتىن دەيدۇ ئەمدى. جاسۇس قىلدى دېگەن گەپ، ماراش دېگەن گەپ. ۋە قۇلاق سېلىشتىن. يەنى كىشىلەرگە ماراپ، نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداق مانا قىلىشتىن ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ مۇئمىن مۇسۇلمانلارنى، ئەر-ئاياللارنى ھەممىنى توسىدۇ. شۇنىڭدەك قۇلاق سېلىشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. نېمىنى؟ بىر كىشىنىڭكى سۆزىدىكى ئۇ ئادەم ئۇنى ئاڭلاشنى سەت كۆرىدۇ. يەنى ئۇ ئادەم، ئا ئادەمنىڭ ئاڭلىشىنى ئوبدان كۆرمەيدۇ. تا ياقتۇرمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، مۇنداق قۇلاق سېلىپ، ياكى ھەر قىلىق ھازىر ئۆزگىرىپ كەتتىغۇ. مەخپىي ئاڭلىغۇچتىن ئىبارەت بولغان ھەر خىل نەرسىنى قويۇش. ياكى يىراق يەردىن، ياكى بولمايدۇ. ھازىر ھەر خىل مۇشۇ تېخنولوگىيە ئۇسۇل ئارقىلىق بۇ ئادەملەر، مەسىلەن، تېلېفون ۋە ھاكازا نېمە ئارقىلىق، مانا مۇشۇنداق ئىشلارنى شۇ قىلىدۇ. مانا بۇنداق بىر نەرسە قىلىشنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ بۇنىڭدىن توسىدۇ. بۇ نېمە؟ ئۇ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇ توغرىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. دېدى ئاللا تائالا، ۋەلا تەجەسسەسۇ دېدى. ۋە جاسۇس قىلماڭلار. يەنى مارىماڭلار. خەقنىڭكى مەخپىي ئىشلىرى، نېمە قىلىۋاتىدۇ ئۆينىڭ ئىچىدە، يا مەن يوق يەردە نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ. بۇ ئادەمنىڭكى ئىچكى سىر ئىشلىرىنىڭكى بىلىش ئۈچۈن سىلەر ئۇچۇ ماراقچىلىقچۇ قىلماڭلار. داۋاملىق ماراقچىلىق قىلىپ، مۇشۇنداق ماراپ، مۇشۇنداق ئاڭلايمەن نېمە دەپ، مۇنداقچۇ ئىشنى قىلماڭلار دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە توسقان. توسقان بولغاندىن كېيىن بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى توسقاندىن كېيىن بۇ ھارام بولىدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە دېدى ئاللا تائالا، ۋەللەزىنە يۇزۇنەل مۇئمىنىنە ۋەل مۇئمىناتى بىغەيرى مەكتەسەبۇ پەقەد ئىھتەمەلۇ بۇھتانەن ۋە ئىسمەن مۇبىنە. ۋە مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللارغا ئازار بەرگەن كىشىلەر. بىغەيرى مەكتەسەبۇ، بۇ مۇئمىن ئەر ئاياللارنىڭ ئۆزى قىلمىغان، ئەتمىگەن، ھەقسىز مۇشۇنداق ئازار بەرسە، ئەمما ئۇلار قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئىسلام دىنىنىڭ ھۆكمىنى يۈرگۈزۈپ، ئۇ چاغدا تەزىر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەنقىدلەپ، مۇشۇنداق ئىش قىلسا بولامدۇ دېسە، ئۇ چاغدا دۇرۇس. ئازار بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى دەر ئۇرۇپ ياكى جازالاپ. ئەمما بۇنىڭسىز ئاشۇنداق مۇئمىن ئەر ئاياللارنى مۇشۇنداق ئازار بېرىپتۇ. بىكار تۇرماي خارلاپ، ھازىرقى دەۋرىمىزدە دەيدۇ. ئاشۇنداق كەمسىتىپ، ئانداق مۇنداق ئاشۇنداق قىلغان بولسا، پەس جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بۆھتاننى ۋە ئوپئوچۇق گۇناھنىڭكى ئۆزىنى دۈمبىسىگە ئېلىۋالغان بولىدۇ. دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۆھتان ۋە ئوپئوچۇق گۇناھ دېگەندىكىن، يەنى دېمەك، مۇشۇنداق مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئاشۇنداق ئىچكى ئەھۋاللارنى ماراپ، ماراقچىلىق قىلىپ، بۇنى ئۇقىمەن دەپ دېيىشنىڭكى ئۆزى ئۇلارغا نېمە بېرىش؟ ئۇ مانا ئازار بېرىش. ھەممە ئادەم ئۆزىنىڭكى مەخپىي نېمە بار، ئىشلىرى بار، ئىككىنچى بىر ئادەم ئۇقمىسا بولىدۇ دەيدىغان. بۇنى ئىككىنچى بىر ئادەم ئېلىۋالسا، ئۇنىڭكى رۇخسىتىسىز ئۇ چاغدا ئۇقۇۋالسا، بۇ نېمە بولىدۇ؟ ئازار يەيدۇ مۇئمىن مۇسۇلمانلار. مانا بۇ نېمە؟ مۇئمىن ئازار يېگەندىكى بۇ نېمە بولدى؟ بۇ ئايەتكە ئاساسەن ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ھەم گېپىنى ئاڭلاشنى ئۆزى خالىمايدۇ. ئۇقماي، ئىستىمەيدۇ. ئىستىمىگەندىكى بۇنى قىلىمەن دېگەننىڭ ئۆزى، مۇئمىنغا نېمە بولدى؟ ئازار بەردى. ئازار بەرگەندىكى دېمەك، بۇ ئايەتكە ئاساسەن ھەم بۆھتان ئىشنى قىلغان بولىدۇ، ھەم ئېغىر گۇناھنى قىلغان بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ خاتا دەيدۇ ئەمدى. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ساقلىنىڭ گۇناھدىن. ئىيياكۇم ۋە زەننە. ساقلىنىڭ نېمىدىن؟ نېمىدە گۇمان قىلىشتىن، گۇناھدىن ئەمەس، گۇمان قىلىشتىن ساقلىنىڭلار. بۇ يەردە ئىيياكۇم ۋەززاننە دېگەن، ۋەززاننە دېگەن مەپئۇل مۇتلەق، يەنى مۇھەززەر. تەھزىر ئىشتە دەيمىز. بۇ يەردە مەپئۇلۇن بىھى بولۇپ، بۇنىڭكى ئامىلى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھزۇپنىڭ قاتارىدا تۇرۇپ، ئۇ ئامىلنىڭ ئۆزى، پېئىلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ چۈشۈرۈش ۋاجىپ بولغاننىڭكى قاتارىدىن بولغان بىر ئىسىم بۇ. يەنى ئۇھەززىرۇكۇم بۇ زەننە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن گۇمان قىلىشتىن سىلىنى مەن نېمە قىلىمەن؟ ھەزەر ئەيلەندۈرىمەن. يەنى دىققەت قىلىشنى سورايمەن دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ۋەززاننانىڭكى ئۆزى زىبەر بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى زىبەر ئوقۇشنىڭ ئۆزى، چۈنكى ئۇ يەردە چۈشۈپ كەتكەن مۇقەددەر بىر ئامىل بار. شۇ سەۋەبتىن نېمە ئوقۇغان ئۇ؟ زىبەرچۇ ئوقۇلغان. شۇڭا، يىراق بولۇڭلار نېمىدىن؟ گۇمان قىلىشنىڭكى ئۆزىدىن دېدى. يەنى بۇ يەردە گۇمان دېگەن نېمە؟ تۆھمەت. تۆھمەت قىلىشنىڭكى ئۆزىدىن. بۇ تۆھمەت نەدىن كېلىپ چىقىدۇ؟ ئۇ ئادەمنىڭ گۇمانىدىن كېلىپ چىقىدۇ. گۇمان قىلىش، يەنى بىلمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇمان قىلىپ، مۇنداق، مۇنداق قاراپ، ھە، شۇنداق ئوخشايدۇ دەپ، ئۇنى قارىسى گەپ قىلىپ قويىدىغان ئىشتىن چىقىدۇ. مانا بۇنىڭغا قارىتا بۇ يەردىكى بۇ گۇماننىڭ ئۆزى، بۇ يەردە سەۋەبنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى مۇسەببەب بولغان نەتىجىسىنى ئىرادە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولۇپ، يەنى سىز تۆھمەت چاپلاشتىن نېمە قىلىڭلار؟ ئۇنى ساقلىنىڭلار دېگەن گەپ. ياكى بولمىسا گۇمان قىلىشنىڭ ئۆزى دېسەك بولىدۇ، چۈنكى گۇماندىن ھەر نەرسە چىقىدۇ يەنى. چۈنكى گۇمان قىلىش سۆزنىڭكى نېمىسىدۇر؟ ئەڭ يالغانچىسىدۇر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. مانا ئەڭ يالغانچى سۆز، ئۇ نېمە؟ گۇمان. چۈنكى گۇمان دېگەننىڭ ھېچقانداق بىر ئاساسى يوق. پەقەت ئۆزىنىڭكى ۋەھمىي قۇۋۋىتىگە، يەنى ئەقلىي قۇۋۋەتنى ئىشلەتمەيدۇ. ھەم كۆزنىمۇ ئانچە ئىشلەتمەيدۇ، قۇلىقىنىمۇ. ئۇ ئەقلىي قۇۋۋەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئىشلەتمەي، بۇ ئادەم تەپەككۇر قىلىدىغان. بۇ ئادەمدە ۋەھمىي قۇۋۋەت دەيدىغان بىر قۇۋۋەت بار ئادەمنىڭ ۋۇجۇدىدا. بۇ ۋەھمىي قۇۋۋەت دېگەن نېمە؟ خىيالىي، يەنى مەسىلەن، كىچىك بالا جىق بولىدىغۇ، مەسىلەن، ئەقلى ئاجىز، مۇنداق كىشىلەردە يا ئىلمى ئاز كىشىلەرنىڭ ئۆزىدە بۇنداق قۇۋۋەت جىق بولىدۇ. شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى جەمئىيەتتىكى، تەبىئەتتىكى، يەنى جۈزئىي ئىشنىڭكى نېمىسىگە بەك قاراپ، شۇنىڭ تەسىرىگە ئۇچراپ كېتىدۇ. ئۇچراپ كېتىپ، مەسىلەن، بۇ يەردە قاراق تۇرۇق قىلىپ قويسا، شاق قورقۇپ كېتىدىغان ئىش بار. بۇ نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭ ۋەھمىي قۇۋۋەتنىڭكى ناھايىتى ئېغىرلاشقانلىقىنىڭ ئۆزى. ئەقلىي قۇۋۋىتى نېمە، تاراق نېمە بوپتۇ؟ بىر ئەقلىمىزگە يەنە يوق بىر نەرسە تاراقلىشىدۇ دېگەن مۇنداق چۈشەندە بولۇپ قالدى. كېيىن ئاندىن، ھە، مۇنداق دەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ گۇماننىڭكى ئۆزى، بۇ يەردە ئەمدى گۇمان قىلىشنىڭ ئۆزى يامان تەرەپكە قىلغان گۇمان. بۇ ئەڭ خاتا گەپ، خاتا ئىش. ئەمدى بۇ يەردە ياخشى گۇمان قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا ئۇ جىق كېلىدۇ، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن. يەنى بىر مۆمىن مۇسۇلمان بولغاندىكىن، ئۆزىدىكى قېرىندىشى بولغان قارشى قېرىندىشى ئۆزى مۆمىن مۇسۇلمانلىق بولغان ئېتىباردا ئۇنى ياخشى گۇمان قىلىش كېرەك، ياخشى ئويلاش كېرەك. بۇنىڭغا ئۇ نېمە ئىسلامدا بەك تەكلىپ قىلىدۇ. ئەمما ھېچقانداق بىر نەرسىگە ئاساسلانماستىن، ئۇنىڭغا مانا كەسكەنمەس ئاشۇنداق گەپ قويۇپ، گۇمانىي شەكىلدە بۇنى مانا خاتا بولغان، ئىناۋىتىنى تۆكىدىغان، ئابرۇيىنى تۆكىدىغان، مۇشۇنداق بىر گۇمان قىلىشنىڭ ئۆزىدىنچۇ ساقلىنىشچۇ كېرەك. بۇ يەر بۇنى دەۋاتىدۇ. يەنە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، «ۋەلا تەھەسسەسۇ ۋەلا تەجەسسەسۇ.» ۋە سىلەر مارىماڭلار. يەنى مارىسا قانداق بولىدۇ؟ ھېس دېگەن ھېسسىنىچۇ ئىشلىتىپ ئۇنداقچۇ قىلماڭلار. يەنى كۆزۈڭنى، ما پۇت قولۇڭنى مۇنداق ھېسسىي ئەزانى، خەقنىڭكى ئىشىنى ئۇقىمەن دەپ، سەزگۈر ئەزانىڭ ئۆزىنىچۇ نېمە قىلماڭلار، ئۇنى ئىشلەتمەڭلار. يەنى ماراقچىلىق قىلماڭلار دېگەن گەپ. ئەمدى ۋەلا تەجەسسەسۇ، ۋە جاسۇسلۇق قىلماڭلار. يەنى كىشىنىڭكى ئىچكى ئىشلىرىنىڭ ئۆزىنى مەن ئۇنى ئۇقتۇرىمەن دەپ تەكشۈرۈپ، ئۇنى ئاشۇ ماراپ ياكى قاراپ، ھەر خىل ئۇسۇللاردا بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. ئەمدى تەھەسسەسۇ، تەجەسسەسۇ ھەر ئىككىلىسى بەزى ئۆلىمالار ھەر ئىككىلىسى ئوخشاش مەنى دەيدۇ. شۇڭا جاسۇس دېگەن گەپ مۇشۇ گەپتىنچۇ چىققان. جاسۇس دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇ نېمە جاسۇس قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى قارشى تەرەپتىن كېلىپ، شۇ، يەنى كوللېكتىپنىڭ ئىچىگە قارشى تەرەپتىن كىرىپ، بۇ ئادەم شۇنىڭ قىياپىتىگە كىرىۋېلىپ، ئۇنىڭكى ئىچىدىكى نەرسىنى ئۇ ئۇقمىغان ھالەتتە بۇ ئادەم قارشى تەرەپكە يەتكۈزىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ جاسۇس دەيمىز. بۇ جاسۇس بولىدۇ. ئەمدى خائىن دېگەنچۇ؟ خائىن دېگەن گەپنىڭ ئۆزى، جاسۇسنى ئۆزى، دۈشمەننى ئۆزى ئەۋەتىدۇ. ما خائىن دېگەن، خانە يەخۇنۇ خىيانەتەن دەيدۇ. يەنى بۇ ئادەمنى شۇ توپلۇم، يەنى شۇ كوللېكتىپنىڭ ئىچىدە، شۇ جامائەتنىڭ ئىچىدە بار. ئىچىدە بار تۇرغان بۇ يەردىكى جامائەت ھەممە ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا ئىشىنىدۇ. ئەمىن دەپ قارايدۇ. ھەممىنى ئوخشاش دېسەك بولىدۇ دېگەن، ھەممىنى ئىچكى ۋە تاشقى ھەممىنى دېيىشىدىغان گەپ. شۇنداق ئىشىنىپ تۇرغان بۇ ئادەم ئىشەنسە، ئۇنى ئاپىرىپ ئۇنىڭكى دۈشمىنىگە نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ خائىن دەيمىز. ئەمما ئىشلىتىش جەھەتتە ھەر ئىككىلىسى ئوخشاش بولۇشى مۇمكىن. شۇڭا ۋەتەن خائىنى دەيدۇ. ۋەتەن خائىنى بەك ئېغىر بولغاندىكىن، مىللەت ۋە ۋەتەن خائىنى، شۇنىڭدەك جامائەتنىڭ ئىچىدە چىققان ئاشۇ قارشى سېتىلغان ئادەمنى خائىن دەپ ئاتىلىپ، ناھايىتى ئېغىر جەھەتتە جازالىنىشى ۋە ئۇنىڭ ھاقارەتلىنىشىگە سەۋەبىچۇ، مانا مۇشۇ ئۆزىنىڭ ئىچىدە تۇرۇپ، ئىشەنگەن ئادەمنىڭ ئۆزىگە ئۇنى قىلماي، ئانى قىلغاندىكى بۇ خائىن بولىدۇ. ئەمدى مۇناپىقچۇ؟ مۇناپىق دېگەن بۇ قەلبىي دىنىي ئاتالغۇ بولۇپ، بۇ ئاشۇ قەلبىدە ئىمانچۇ ئۇنىڭ ۋۇجۇدىغا كىرمەيدۇ. ئەمما ئۇنىڭكى قىلىۋاتقان ئىشى مۇسۇلمانلار نېمە قىلسا شۇنى قىلىدۇ. مەسچىتكە، مەسچىتكە جامائەت بىلەن بىللە يۈرۈپ، مۇشۇنداق يۈرۈپ، شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلمايدۇ. ئەمدى ئەمەل قىلمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مۇناپىق بولىدۇ، ئەمما بۇنى قارشى تەرەپكە يەتكۈزۈش ئېتىبارى بىلەن ئەگەر ئۆزى خىيانەت قىلىپ، ئانداق قىلغان بولسا خائىن. ئەگەر ئۇ سىرتتىن كېلىپ بۇنىڭغا ئىش قىلغان بولسا، دۈشمەننى ئۆزى بىۋاسىتە ئەۋەتىپ، بۇ جاسۇس. شۇ بولىدىغان گەپ. مانا، تەجەسسەسۇ، ئىككىسى ئوخشاش دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا مانا شۇ قارايدۇ. ئەمدى، ۋەلا تاناپەسۇ، ۋە شەخسىيەتچىلىك قىلماڭلار دەيدۇ. نېمە؟ نەپسانىيەتچىلىك قىلماڭلار. يەنى، ماڭىلا بولسا بولىدۇ، باشقا ئادەمنىڭ كارىم يوق دەيدىغان بۇنداق بىر شەخسىيەتچىلىكنىچۇ قىلماڭلار دېگەن گەپ. ئەسلى، تاناپەسە يا تاناپەسۇ مۇتاناپىس ياكى ناپەسە يا مۇناپىس دېگەن گەپ. نېمە قىلدى بۇلار؟ يەنى، نەپسانىيەتچىلىك قىلىپ بىر-بىرسى مۇسابىقە قىلىشتى دېگەن گەپ. مەن، مېنىڭ بولسۇن دېدى، مېنىڭ بولسۇن، مۇشۇنداق تالىشىپ، مۇشۇنداقچۇ قىلدى دېگەن گەپ بولدى. بۇنىڭ ئېتىبارى بىلەن، يەنى نېمە قىلماڭلار بۇنىڭغا، يەنى ماڭىلا بولسا دېگەن گەپ، ئۇنداق بولغاندىكىن شەخسىيەتچىلىك، مەنمەنچىلىك، ماڭىلا بولسا بولدى دەپ نەپسىنى ئاساس قىلغان، ئۆزىدىكى مەنپەئەتىنى، نەپسانىيەتچىلىكنى ئاساس قىلغان بۇنداق بىر ھالەتچۇ بولماڭلار. چۈنكى قالغان يەنە بىر تەرەپتىكى كىشىلەر نېمە؟ ئۇمۇ مۇئمىن، مۇسۇلمان قېرىندىشىڭلار. مانا سىلەر قانداقكى ئۆزۈڭ ياخشى كۆرگەندەك، ئۇ نەرسىنى ئۆزۈڭ ئانىڭچە نېمە قىلىڭ، ياخشى كۆرۈڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. شۇڭا شەخسىيەتچىلىكنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ئەڭ ئېغىر گۇناھ. بۇنىڭدا ئۆزىنىڭ شەخسىي نېمىسى بولسۇن ياكى جامائەت يا كوللېكتىپ تەرەپتىكى بىزنىڭ بولسۇن، باشقىلار بولمىسۇن دېگەننىڭ ئۆزى نېمە؟ خاتا. چۈنكى ئىسلام دىنىمىزدا مۇئمىنلا بولىدىكەن، ئۇ قېرىنداش. ئۇنىڭدا بىر نەرسە، بىر نەرسە ئايرىپ، ئۇنداق ئانىڭ بولسۇن، مانا بولمىسۇن دېسەكچۇ بولمايدۇ. بىزنىڭ ئىمانىمىزغا بۇ نېمە؟ زىت. دەپ يەنە پەيغەمبەر ئاخىرىدا، ۋە كۇنۇ ئىباداللاھى ئىخۋانەن. بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىسى، قېرىنداش بولۇڭلار. ئەمدى كۇنۇ دېگەن بۇ ئەمر بولغان بولىدۇ، كانا يەكۇنۇ چىققان. ئىباداللا دېگەن، يا ئىباداللا دېگەن گەپ. كۇنۇ دېگەن ئەپئال ناقىس بولۇپ، پېئىل پائىل ئۇنىڭ ئىسمىسى. ئىخۋانەن ئۇنىڭ خەبىرى بولدى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىباداللا كەلدى، ئۇ جۈملە مۇتەرىزە بولىدۇ. بۇ يەردە ھەرپ مۇنادا، يەنى ھەرپ نىدا، ئۇ يەردە مەھزۇپ مۇنادا بار. بۇ يەردە زىبەر ئوقۇشنىڭ ئۆزى مەھزۇپ بولغان نىدانىڭكى ھەرپىنىڭكى سەۋەبىدىن. ۋە بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىلىرى، دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. قېرىنداش بولۇڭلار، دەيدۇ. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇمان قىلماڭلار، ماراقچىلىق قىلماڭلار، ئۇنىڭدىكى شەخسىي ئىشنىڭكى ئۆزىنى مەن پايلاقچىلىق قىلماڭلار، شۇنىڭدەك شەخسىيەتچىلىك قىلماڭلار. ۋاي، ئايەت قېپتىدە. ۋە بىرسى بىلەن، ما يەردە يەنە ھەسەت قىلىشماڭلار. قۇرۇپ كەپتۇ. بىر-بىرسىڭلار نېمە قىلماڭلار؟ ھەسەت قىلىشماڭلار. ۋەلا تاھاسەدۇ. دېدى، ۋەلا تاھاسەدۇ دېگەندىن كېيىن، ئەسلىدە ۋەلا تاھاسەدۇ دېدى، ھاسەدە يۇھاسىدۇ تاھاسەدە يەتاھاسەدۇ. بۇ ئىشتىراك. بىر-بىرسىدە كۆرەلمەسلىكتىن ئىبارەت بولغان، كۆرەلمەيدىغان، ماۋۇ، ما قانداق ماشتاق قىلما، بىر-بىرسىنى ئاشتاقچۇ قىلماڭلار. بۇ يەردە بۇنى قىلىش بىلەن بىرلىكتە ئۇنىڭ نەتىجىسى بولغان زىيان يەتكۈزۈشتىن ئىبارەت بۇ ئىشنىچۇ قىلماڭلار دەيدۇ. ۋەلا تاباغادۇ. ۋە بىر-بىرسىڭلار دۈشمەنچۇ كۆرۈشمەڭلار. مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئۇ قېرىنداش. قېرىنداش بولغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ بىزگە، بىر-بىرسىگە مەھبۇب، ھەبىب بولىدىغان گەپ. ھەم خەلىل بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بىر-بىرسى شەخسىي مەنپەئەتنى دەپ دۈشمەن كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە قىلساقچۇ بولمايدۇ. ئەمما دىنىي تەرەپنى دۈشمەن كۆرسەك، ئۇ باشقا گەپ. بوغۇز پىللانى قاتارىدا كىرىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ئۇ مەمۇر، ئۇ بۇيرۇلغان بىر ئەمىر ئەمدى. ۋەلا تادابەرۇ. دۇبۇر دېگەن نېمە؟ ئارقا دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئارقىڭنى قىلىشماڭلار بىر-بىرسىڭلار. مانا قېرىنداش، مۇسۇلمان، مۆمىن ئەر-ئايال ھەممىسى نېمە؟ بىر-بىرسى قېرىنداش. ئانداق بولغاندىكىن دۇنيانىڭ كىچىككىنە مەنپەئەتىنى دەپ، كىچىككىنە بىر ئىشنى دەپ، ئوتتۇراڭدا بىر-بىرسى كەينى قىلىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسچۇ مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە يەتتە دانە سەلبىي ئەخلاقنىچۇ بۇ يەردىچۇ دېدى. يەنى مۇشۇ ئىشنىڭ ئۆزى بولمىسۇن مۆمىن مۇسۇلمان بولغان ئەر-ئايال چوڭ-كىچىكنىڭ ھەممىسىدە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنى توستى. توسقاندىن كېيىن مۇشۇ ئىشنى قىلماسلىقنىڭ ئۆزى سۈننەت. سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى بۇ؟ يولى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز ئەمدى سۈننەت، سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان بىر ئىشنى قىلىمىز دەپ بەزى ئىشلارغا بەك ئېسىلىۋېلىپ، مانا مۇشۇنداق مۇھىم بولغان ئىشقىچۇ كارى يوق مۇشۇنداق ھالەتتىچۇ تۇرۇۋاتىمىز. بۇ قانداق گەپ بۇ؟ يەنى بۇ توغرىلىق يەنە ئايەت بار. ھەم بىزنىڭكى ئىمانىمىز ۋە ئىسلامىمىزنىڭكى تەبىئىتىگە ۋە مۇقتەزاسىغا زىت. مانا مۇشۇنداقتا بىر-بىرسىگە بۆھتان چاپلاۋاتقان، قارا چاپلاۋاتقان گۇماننىڭ ئۆزى كەلگەن. شۇنداق بىر-بىرسىنى ماراۋاتقان، نېمە ئىش قىلىۋاتىدىكى دەپ، پايلاقچىلىق قىلىۋاتقان. شۇنىڭدەك بىر-بىرسىگە شەخسىيەتچىلىك قىلىپ، ئۇ بولمىسۇن، ماڭا بولسۇن دەۋاتقان، بىر-بىرسىگە ھەسەت قىلىشىۋاتقان، بىر-بىرسىگە دۈشمەن كۆرۈشۈۋاتقان، دۈشمەن دېگەن دۈشمەن بۇنى ئەسلى ئاڭنى ھەم بىلمەيۋاتقان، مانا ۋالا ۋە بارادىن ئىبارەت بولغان بۇ ئۇقۇمنى ئەسلى ئۇقماي تۇرۇپ، دۈشمىنى بولغان نەرسىنى كىشىنىڭ ئۆزى قېپىپ كىرىپ، ئۆزى قېرىندىشى بولغان نەرسە كىشىلەرنىڭ ئۆزى دۈشمەن دەپ باتقان. شۇنىڭدەك بىر-بىرسى كەينى قىلىش، مۇشۇنداق ئالاقە ئۈزۈپ، كىچىككىنە دۇنيا مەتلەپ قىلىۋاتقان. مانا بۇ ئىش بارمۇ، يوقمۇ؟ مانا بۇ ئىش، مانا مۇسۇلمانلاردىچۇ بار. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مانا ھەممە ئادەمدە بار. مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام توسۇپتۇ. بۇ بىر سۈننەت. سۈننەتتىن ئۈستىمۇ بىر نېمە ئۇ؟ ۋاجىپ بولغان بىر ئەخلاق، ھارام بولغاندىكى بۇ ئەڭ ئېغىر نېمە بولغان بولىدۇ؟ گۇناھ بولغان بولىدۇ. مانا مۇشۇ ئىشنى قىلىدۇ، سۈننەت، سۈننەت دەپ باشقا بىر نەرسىگە ئېسىلىۋېلىپ، يەنى ئۇمۇ سۈننەت توغرا. ئۇنىڭكى سۈننەتلىكى مانا، مانىڭكى سۈننەتلىكى بەك يۇقىرى ئەمدى. مۇشۇنداق قالايمىقان ئىش بولغاندىكىن، بۇ يەردە ھەر ئىبادەت، ھەر ھۆكۈمنىڭكى ئۆزىنى ئۆز جايىدا قىلالمىغاندىكىن، مۇشۇنداق خاتالىق كېلىپ چىقىدۇ. دەپ يەنە دەيدۇ ئاللا تائالا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، «ۋە كۇنۇ ئىباداللا ئىخۋانەن.» بولۇڭلار سىلەر، ھەي ئاللانىڭ بەندىسى، قېرىنداش بولۇڭلار. يەنى يۇقىرىدا يەتتە تۈرلۈك نەرسە قىلماڭلار. قىلمىساڭلار سىلەر نېمە بولىسىلەر؟ قېرىنداش بولىسىلەر، ھەي بەندە. بولمىسا بۇ نەرسە بولۇپ قالسا ئوتتۇراڭدا، مانا مۇشۇ يەتتە نەرسىدىن ئىبارەت بولغان مۇشۇ سەلبىي نەرسە بولمىسا ۋۇجۇدۇڭدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قېرىنداش، مەن قېرىندىشىم، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن بۇنداق بىر نەرسىچۇ بولمايدۇ. قانداقكى ئاللا تائالا سىلىنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئاللا تائالا نېمە دېدى؟ ئاللا تائالا بۇيرۇپ، مانا مۇئمىن مۇسۇلمانلار بىر-بىرىڭلار ئەر-ئايال قېرىنداش بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار، بىرلىك بولۇڭلار دېدى. مانا مۇشۇ دېگەندەك، مانا ئاللا بۇيرۇپ مۇشۇنداق دېگەندەك، سىلىمۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بولۇڭلار؟ قېرىنداش بولۇڭلار. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار؟ يۇقىرىقى نەرسە ئۈچۈن قىلماڭلار. مۇشۇ يۇقىرىقى نەرسە قىلمىساڭلار، ئوتتۇراڭدا قېرىنداشلىقچۇ چىقىدۇ دەيدۇ. بولىدۇ دەيدۇ. ئەمدى ھازىرقى بىزدىكى بىرلىك ۋە باراۋەرلىكتىن ئىبارەت بولغان مۇشۇ پىكىرنى ئوتتۇرىغا قويۇش ھەر ئادەمنىڭ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. چىقىپ قاراپ باقساق، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمەلىيەتتە بولمايۋاتىدۇ. نېمە ئۈچۈن بولمايدۇ؟ بىز مۇشۇ يۇقىرى دېگەن يەتتە تۈرلۈك نەرسىنى ئۆزىنى بىر ئويلاپ بېقىشىمىز كېرەك. ئالدى بىلەن مەندە بارمۇ يوقمۇ؟ شۇ قېرىندىشىم يامان گۇمان قىلدىمۇ يوق؟ يەنە بىرسىگە مەن جاسۇسلۇق قىلدىمۇ، ئۇ يەر مەخپىي ئىشنى مەن ئۇقىمەن دېگەن ئىشنى قىلدۇقمۇ يوق؟ بۇ بولۇپ قالسا ئۇ چاغ بۇزۇلىدۇ. شۇنىڭدەك شەخسىيەتچىلىك مەن بولسام دېگەن قىلدۇق قىلمىدۇق. مانا مۇشۇ نەرسىنى ھەممىنى جاسۇسلۇق قىلىش، ئۇنىڭ ھەسەت قىلىش، دۈشمەن كۆرۈشتىن ئىبارەت ھەممىنى تاشلىۋاتساق، بۇ سەلبىي بولغان، مىكروب بولغان نەرسىنى ئۆزىنى شۇنداق تاشلىۋاتقان، چىقىرىۋاتقاندىكىن ئۇنىڭ ئورنىغا قېرىنداشلىق، بىر-بىرسى ياخشى كۆرۈش، بىر-بىرسى پىدا قىلىش، ئىتتىپاقلىق، ئىناقلىق ۋە باراۋەرلىكتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. مانا بۇ بىرلىك، باراۋەرلىكنى ئاساس بارلىققا ئەكېلىدىغان ئامىلچۇ مۇشۇ. مانا نەدىن تاپساق بولىدۇ، قانداق قىلساق بولىدۇ دەپ ۋار-ۋار ۋارقىرىشى مانا ھەدىستە بار. بىز مۇشۇنى قىلىڭ. كىم ھەر ئادەم ئۆزىگە لايىق ئاللا تائالا نېمىنى پۈتكەن بولسا، نېمە ئىشنى ئۇ ئادەمگە قىلىشقا ئاسان دەپ بەكىتىپ، ئاشۇ تەبىئىتىگە ماسلاشتۇرۇپ ياراتقان بولسا، ئۇ ئادەم شۇ ئىشنى قىلىدۇ. سىزگىمۇ باشقا ئىش بار، نېمە بار؟ ھەممىڭىز بىر ئىشنى كۆرۈپ، ھەممىڭىز نېمە قىلماڭ، ئارىلىشىۋالماڭ. ئۇنىڭ ئۈچۈن مەنمۇ بولدۇم دەۋالماڭ. ھەر ئادەمنىڭ ئۆزى قىلىدىغان ئىشقا لايىق بىر ئىشنى ئاللا تائالا ياراتقان. مانا بۇنىڭ ئۈچۈن سىز نېمە قىلماڭ؟ مانا ئۇ ئادەم سىزنى بەزى سەل كاتتىراق بولسا، ھەسەت قىلىپ، ۋاي، مەن بولسام ئۇ بولمىسا دېمەڭ. كىچىكرەك يەنە ئەپزەل بولۇپ قالسا، ئۇنى گۇمان قىلىپ، ما يەردە، ما يەردە تاپقان ئوخشايدۇ، ئېلىۋالغان ئوخشايدۇ دېمەڭ. شۇنىڭدەك، ئۇنىڭكىسى ماڭىلا بولسا بولدى، ئانى بولمىسا دېگەن شەخسىيەتچىلىكچۇ قىلماڭ. بىر-بىرىگە دۈشمەنچۇ كۆرمەڭ. مانا مۇشۇنداق بولسىڭىز، ئاندىكى ئىناق، ئىتتىپاق، بىرلىك، باراۋەرلىكتىن ئىبارەت بولغان بۇ ئۇيۇل تاشتەك ئىتتىپاقلىق، بىرلىكتىن ئىبارەت بولغان ۋۇجۇد چىقىدۇ. بولمىسىچۇ، قېرىنداشلىق ۋۇجۇد چىقمايدۇ. يەنە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ئاخىرىدا، مۇسۇلمان مۇسۇلماننىڭكى قېرىندىشىدۇر. ئەل مۇسلىم ئەخۇل مۇسلىم. بۇ بىر نېمە؟ پىرىنسىپ. مەيلى ئۇ مۇسۇلمان قانداق بىر مۇسۇلمان بولسۇن، مەيلى ئۇ مۇسۇلمانلا بولسا، يا شەرق، يا غەرب، يا ئۇ يەر بۇ يەردە بولسۇن، يا ئاق، يا قارا تەنلىك بولسۇن، مۇسۇلمان بولسا، ئۇ مۇسۇلمان، ئۇ بىر يەردىكى، قەيەردىكى بىر مۇسۇلماننىڭ قېرىندىشى بولىدۇ. قېرىندىشى بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مۇشۇنداق قېرىنداش بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى يەتتە نەرسىنىڭ ئۆزىنىچۇ قىلماڭ. مۇسۇلمانلىرىڭىز ھەم شۇنداق باشقا ئادەمگە، كاپىرغا ھەم قىلىشقا بولمايدۇ. مانا مۇسۇلمان، مۇسۇلمان قېرىندىشى بولغان قانداق قىلىدۇ؟ زۇلۇم قىلمايدۇ. ئۇ مۇسۇلمان شۇ مۇسۇلمان قېرىندىشى ئۈچۈن زۇلۇم قىلمايدۇ. زۇلۇم قىلىپ قانداق قىلىدۇ؟ ھەققىنى بەرمەيدىغان گەپ. ھەققىنى بەرمەي، ئاندىن خاتا گۇمان قىلىپ، ئاندىن كېيىن، ئۆرلەپ كەتتى، ما باشقا بولۇپ كەتتى، يەپ جىقىڭ مانداق بولۇپ كەتتى دەپ، مانداق ھوقۇق بولۇپ كەتتى، ئابرۇي بولۇپ كەتتى، ئىلىمدار بولۇپ كەتتى دەپ مۇنداقچۇ قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىچۇ ئىنكار قىلغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللانىڭ بەرگۈچى، مۇئتى دېگەن سۈپىتىگە ئىنكار قىلىدىغان گەپ. مانا بۇ ھەر نەرسە ئۆزىچە قويمىغان گەپ. ۋە ياردەمسىز قىلمايدۇ بۇ ئادەم شۇ قېرىندىشىنى. يەنە بىر يەردە ئېھتىياج بولۇپ قالغان بولسا ياردەم قىلىش، دەرھال ياردەم قىلىدۇ. ياردەمسىز قانداق قىلسا مەيلى دېمەيدۇ قېرىنداش بولغاندىكىن دەيدۇ. ئەمدى بۇ يەردە خەزەلە يەخزۇل دېگەن گەپ ياردەم قىلمىدى دېگەن گەپ. ياردەم قىلمىدى بولغاندىكىن، بۇ يەر لا كەلگەندىكىن ياردەمنى قىلمىغاننى يوق قىلغاندىكىن ياردەم قىلىدۇ. يەنى مۇئمىن مۇئمىنغا نېمە قىلىدۇ؟ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئېھتىياج چۈشۈپ قالسا، دەرھال قولىنى كېلىشى قالاپ تۇرماي، قانداق قىلىدۇ؟ ياردەمچۇ قىلىدۇ. ۋە يەنە كېمىتمەيدۇ. يەنى پەس كۆرمەيدۇ، ھاقارەتلىمەيدۇ. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۇسۇلمان قېرىندىشىنى ھېچقانداق جەھەتتە كەمسىتمەيدۇ دەيدۇ. كەمسىتمەي قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى دۇنياۋى كىچىككىنە بىر نەرسە كۆرۈپ، ئۇ چاغدا ئۆزىنى كىبىر قىلىپ، ئۆزى مۇنداق قىلىپچۇ، ئۇنداق قىلمايدۇ. ھەممىسى ئوخشاش بىر ئىنسان. بۇ مېنىڭ قېرىندىشىم دەپ، ھەر نەرسىنى ئۆزىنى ئۆز لايىق مۇئامىلە قىلىپ، ئۇنىمۇ ھۆرمىتىنى قىلىپ، ئۇنىڭغىمۇ ئېتىبار بېرىپ، ئۇنىڭغىمۇ ئەھمىيەت بېرىپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ. ئەمدى بىر ئادەمنى ھاقارەتلەش نېمە؟ ھاقارەتلەپ كۆزگە ئىلماسلىق. يەنى ئۇ ئادەم بولامدۇ، گەپ قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا مۇشۇنداق ئىش بولۇپ قېلىشنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئادەم شۇنداق بولۇپ قالغان بولسا، ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. مانا بۇنى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەتتەقۋا ھاھۇنا، ئەتتەقۋا ھاھۇنا. تەقۋا قەلبتىدۇر. يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقۋا، مۇشۇ يەردە تەقۋانىڭ گېپىنى قىلىشى، يۇقىرىدىكى ھەسەتنىڭكى بولماسلىقى، يوق، يەتتە تۈرلۈك نەرسىنىڭ بولماسلىقى، ئوتتۇرىدا مۇشۇنداق قېرىنداشنىڭ مەۋجۇت كېلىشىنىڭكى ئۆزى. شۇنىڭدەك، مانا، زۇلۇم قىلماسلىق، ئېھتىياج چۈشۈپ كەتسە، مانا، ئېھتىياج چۈشسە ياردەم قىلىش ۋە ئۇنى ھۆرمەتلەش، ھەققىنى بېرىش، ئىززەت ھۆرمەتلەش، ئۆزىگە لايىق بىر-بىرسىنى. مانا مۇشۇ نېمىدىن كېلىدۇ؟ تەقۋا بولغان ئىچىدىكى تەقۋادىن كېلىدۇ. يەنى تەقۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭكى بۇيرۇغان ئىشنى قىلمىسام ماڭا، مانا مۇشۇنداق ئازاب كېلىپ قالامدىكى دەپ ئۆزىنى مۇداپىئە قىلىپ، ئۆزى بىر قورغان ياسايدۇ. ئۇ قورغان قاۋۇ، يەنى ئاشۇنداق ئىشنى قىلمايدۇ، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىدۇ، بۇ قورغان بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئازابنى توسىدۇ. توسقاندىن كېيىن ئۇندىن كېيىن بۇ دۇنيا ۋە ئاخىرەتتىچۇ ئېرىشىدىغان گەپ. تەقۋانىڭ مەنىسىچۇ مانا مۇشۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قەلبىنى ئىككى قاتار نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. يەنى ئاش ئىشنىڭ ئاساسى نەدە؟ قەلبىدە بولىدۇ. مەيلى ھەسەت قىلىش، گۇمان قىلىش، چىدىماس، ھەسەت قىلىش، دۈشمەن قىلىش، ھەممىسى قەلبىدە بولىدىغان گەپ. قەلبى مۇشۇ بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئىش بولغان بولسا، تەقۋا بولغان بولىدۇ. ئەگەر ئۇ بولۇپ قالغان بولسا، تەقۋاچۇ بولمايدۇ. مۇتتەقى ئەمەس دېگەن گەپ. ۋە ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۆكسىگە. كۆكسىگە ئىشارەت قىلىپ، مۇشۇ يەردە تەقۋا دېگەن مۇشۇ يەردە بولىدۇ دەپ، مۇشۇ گەپنى دەپمەن. ھەممىسى بىر مۇناسىۋىتى بار گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، بىھەسبى ئىمرىئىن مىنەش شەررى ئەن يەھقىرە ئەخاھۇل مۇسلىمە. بۇ يەردە بىھەسبى ئىمرىئىن دېگەن بانىڭ ئۆزى زىيادە. بۇ زىيادە گەپ، مەسىلەن، كەفا بىللاھى شەھىدەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن با زايىد دەيمىز. يەنى ھەسبۇ ئىمرىئىن مىنەش شەررى دەيدۇ. بۇ مۇبتىدا بولىدۇ، ئەن يەھقىرە ئۇنىڭ خەبىرى بولىدۇ. يەنى يامانلىقتىن بىر ئادەمگە كىپايە قىلغان، يېتىدىغان نەرسە نېمە؟ بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇنى كەمسىتىپ، ھاقارەتلەپ، قولدا ئىشتىپ، مۇنداق ھەرىكەتتە ياكى مۇنداق قىلمىسىمۇ، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى بىر مۇسۇلمان بۇرادىرىنىڭ ئۆزىنى ھاقارەتلەن، ئۆزى تۆۋەنكى ئىشنى قىلسا، شۇ ھاقارەتلىدى بولىدۇ. ئۇ قاۋۇ. مانا ئۆزىنىڭكى قېرىندىشىنى نېمە قىلغاي؟ مانا ھاقارەتلىگەي. مانا مۇشۇ ھاقارەتنىڭ ئۆزى، بۇ ئادەم يامان ئىش قىلدى دېسەكچۇ بولىدۇ. يامان ئىش ناھايىتى جىق. يەنى ھاقارەت دەپتۇق. يامان ئىش ناھايىتى جىق. ئۇنىڭكى يۇقىرى ئادەم ئۆلتۈرۈش ۋە ئۇنىڭدىن باشقا بولغان ھەر قانداق نېمە ئۇ نەرسىنى. ھەر قانداق نېمە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مانا يامان نەرسىنىڭ يۇقىرى شېرىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر بولىدۇ. ئەڭ بولمىغان ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى مۇسۇلمان قېرىندىشىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مۇسۇلمان قېرىندىشىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم كۆزگە ئىلماسلىق، پەس كۆرۈش ئۆزىدىن، يا ئەھمىيەت بىلمەسلىك، يەنى ئەھمىيەت بەرمەسلىك، ياكى مۇشۇنداق تۇرۇۋېرىش، كۆزگە ئىلماي، گەپ قىلسا مۇنداق، مۇنداق قىلىپ قويۇپ. مانا مۇشۇ ئەڭ يامان ئىش قىلغان ئادەمچۇ بولغان بولىدۇ. يامان ئىش قىلدىم، مەن ھارام ئىشنى قىلدىم، گۇناھ ئىشنى قىلدىم، ئۇ ئىشنى قىلمىسىمۇ، مانا مۇشۇنداق قىلىپ قويسا، بۇ ئادەم خاتا، ھارام ئىشنىچۇ قىلغان بولىدۇ دەيدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىر دەپ، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان يەنە بىر مۇسۇلمانغا ئۇ مۇسۇلماننىڭكى قېنى ھارامدۇر، ئابرۇيى ھارامدۇر، مېلى ھارامدۇر. ئىسلام دىنى بۇ. مانا بىر مۇئمىن يەنە بىر مۇئمىنگە نىسبەتەن شۇ مۇئمىن بۇرادىرىنىڭكى قېنى، مېلى، ئابرۇيى نېمە ئۇ؟ ھارام. بۇ يەردە ئەمدى ھەممىمىزگە مەلۇم، قېنى بىلەن مېلىنىڭ ھارام ئىكەنلىكى زادى ئېنىق. يەنى ئۇ قېنى ھارامدۇر دېگەن قېنى تۆكۈش، يەنى قېنىنىڭ ئۆزىنى بەدىنىدىن چىقىرىپ، كېسىپ، ئۆلتۈرۈپ قىلىش ھارام. مېلى ھارام دېگەن ئوغرىلاپ ئېلىش، زادى بۇلاپ ئېلىش ۋە ھاكازا دېگەن گەپ، بۇنى بىلىمىز. بۇنىڭكى ئىچىگە، ئىككىسىدىكى ئوتتۇرىسىغا ئابرۇينى كىرگۈزدى. بۇ يەردە قان بىلەن مالنىڭ ئوتتۇرىسىغا ئابرۇينى كىرگۈزۈشى دېمەك، ئابرۇينىڭكى ئۆزىمۇ قانداقكى بۇ ئادەمگە قېنى، جېنى، ھاياتى ۋە مال-مۈلكى مۇقەددەس بولغاندەك، بۇ ئادەمنىڭكى نېمىسى، ئابرۇيىمۇ نېمە ئۇ؟ مۇقەددەس. شۇنداق ئۇلۇغ. شۇنداق ئۇلۇغ بولغانلىقى ئۈچۈن شۇ ئىسلام دىنىمىز ئابرۇينى تۆككەن ئادەمگە مانا دەردىن ئىبارەت بولغان بۇ جىنايەتنى نېمە قىلدى؟ ئۇرۇڭلار دەپ ئۇ يەردە قۇرئانى كەرىمدە ئۇنى شۇ بەكەتتى. بۇ يەردە ئابرۇينى تۆكۈپ، قارا چاپلاپ، بۆھتان چاپلاپ، مانا ھاقارەتلەپ، كەمسىتىپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بۇ؟ مانا بۇ ئۇ ئادەم ئۆلتۈرگەن بىلەن ئوخشاش. مۇقەددەس جاينىڭ ئۆزىگە، مۇقەددەس نەرسىگە ھۇجۇمچۇ قىلغانغا ئوخشاش. بۇ ئېغىر گۇناھ. بىز دەيمىزكى، ئانى تىللاپ قويسام، ما گەپنى قىلىپ قويسام، ئىناۋىتى چۈشۈرۈۋاتسام، ئۇنداقچۇ ئاددىي ئىشچۇ ئەمەس بۇ. ئەگەر ما دۇنيادا بولۇپ قالغان بولسىغۇ، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇنىڭ جازاسى تارتىلىدۇ. ئەمما ئۆلگەندىن كېيىنچۇ، بۇنىڭ جازاسى باشقىچە بولىدۇ. جەزمەن يەنە ئاللا تائالا دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاخىرىدا، جەزمەن ئاللا تائالا قارىمايدۇ سىلىنىڭكى جەسىتىڭگە، بەدىنىڭگە قارىمايدۇ. ما بەدىنىگە قاراپ، ما بەدىنى بەك چىرايلىقكەن، كېلىشكەنكەن، زىلۋاكەن، ئىنچىكىكەن دەپ، شۇنىڭغا قاراپ مۇئامىلە قىلىپ، ما ئىنسانلاردەك، ئۇنداق مۇئامىلە قىلىپ، ھۆرمەتلەپ، ئۇنى قوبۇل قىلىپ، ھوي دەپ، ئۇنداق ئاللا بۇنى قىلمايدىكى. يەنە شۇنىڭدەك، سىلىنىڭكى تاشقىرى سۈرەتلىرىڭگە قارىمايدۇ. سىلىنىڭ سۈرەتلىرىڭگە قارىمايدۇ. يا سۈرەتلىرىڭ مۇنداق، كىيىم-كېچەك، مۇنداق پۇل-مال، ئۇنىڭ ئۈچۈن قارىمايدۇ. يەنە شۇنىڭدەك، سىلىنىڭكى قىلىۋاتقان ئەمەللىرىڭگە قارىمايدۇ. بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئەمەللىرىڭغا قىلىۋاتقان مۇنداق چوڭ-چوڭ بۇنداق بىر ئىشنى قىلىۋاتتىم، ئانى قىلىۋاتتىم، مانى قىلىۋاتتىم، ھەرىكەتلىك بۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا ئاللاچۇ قارىمايدۇ. ۋەلىكىن قارايدۇ ئاللا تائالا سېنىڭ قەلبىڭگە قارايدۇ. قەلبى قانداق؟ مانا ئەڭ مۇھىم بولغىنى قەلبچۇ مۇھىم. قەلبتە ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ناھايىتى ياخشى بولۇپ، مانا مۇتاۋازى كەمتەر بولۇپ، ئۇ ئادەمنىڭ تاشقىرى، مانا ئاللا تائالانىڭكى ساۋاب بېرىش ۋە جازالاشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى تاشقىرى نەرسىگە شۇ قارىماي، ئۇنىڭكى ئىچكى دۇنياسى بولغان روھىي دۇنياسىغا شۇ قارايدۇ. يەنى نىيىتىگە، قەلبىگە ۋە ئۇ ئادەمنىڭكى پىكرىگە، چۈشەنچىسىگە، بۇنىڭغا شۇ قارايدىغان. قاراپ، ئەگەر ئۇ ئادەمنىڭ چۈشەنچىسى توغرا بولسا، ئاندىن قالغان ئەمىلى ساۋابچۇ بولغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى «ئىننەمەل ئەئمالۇ بىننىيات» دېگەن ھەدىسىچۇ شۇ. «ۋەما ئۇمىرۇ ئىللا لىيەئبۇدۇللاھە مۇخلىسىنە لەھۇددىن ھۇنەفا ۋە يۇقىمۇس سالاتە ۋە يۇتۇز زەكاتە» دېگەن ئايەتتىكى مەزمۇنچۇ شۇ. بۇ يەردە تەقۋا، ئىخلاس، مانا بەك نېمە ئۇ مۇھىم. مانا مۇشۇدا ئاللا تائالا بۇنى قوبۇل قىلىدۇ. «ئىللا مەن ئەتەللاھە بىقەلبىن سەلىم.» ئاللا تائالاغا پەقەت ساق-سالامەت قەلب بولغان بولسا، ئاللا بۇنداق قەلبنىكى ئەمىلىنى، مانا ئۇنى قوبۇل قىلىپ، بۇنى قارىتا ئاللا تائالا ئاندىكى جەننەتتىن ئىبارەت بولغان بۇ مۇكاپاتنىچۇ بېرىدۇ. ئەمما ئۇ ئادەم شۇنداق جىق ئىشنى قىپتۇ، ئەمما قەلبى نېمە ئىكەن؟ يۇقىرىدا دېگەندەك، مانا ھەسەت باركەن، كۆرەلمەسلىك باركەن، دۈشمەن كۆرۈش، گۇمان قىلىش، بۆھتان چاپلاش، قارا چاپلاش، شۇنىڭدەك شەخسىيەتچىلىكتىن ئىبارەت بولغان مۇشۇ مەنىۋى مىكروب ۋە مەنىۋى بولغان ۋىرۇستىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولسا، مانا دېمەك، بۇ ئادەمنىڭكى ئۇ ئەمەل ئۈچۈن بىكار. ئۇ ھەرقانچە چىقىپ كەتكەن نېمە ئۇ بىكار؟ ھەرقانداق ئالىم بولۇپ كەتسۇن، مۇجاھىد بولۇپ كەتسۇن، پۇلدار بولۇپ كەتسۇن. شۇڭا بۇ توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بارغۇ ئەمدى، ئاپىرىپ دوزاخقا تاشلايدۇ دېدى. مۇشۇنداق دېسۇن دېگەنتى بولدى بۇ دۇنيا دېدى. يەنى دېمەك، ئىنساننىڭكى قەلبى بەك مۇھىم. ئىنساننىڭكى قەلبىگە قاراپ ئاللا تائالا ئانى مۇكاپات بېرىدۇ. ئەمەلمۇ شۇنى ئىسپاتلىغاندىن كېيىن، قەلبنىڭكى، ئەمەلنىڭ ئۆزى قەلبىدىن چىققاندىن كېيىن، بۇنى قاراپ مۇكاپات شۇ بېرىدىغان گەپ. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئەمدى، لا تەھاسەدۇ ۋە لا تەباغەزۇ ۋە لا تەجەججەسۇ ۋە لا تەھەسسەمۇ ۋە لا تاناجەشۇ ۋە كۇنۇ ئىباداللا ئىخۋانەن، دەپتۇ ماۋۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە. ئەمدى يۇقىرىدا ۋە لا تەھاسەدۇ دېگەن بۇ ئاخىرىدا كېلىدۇ، ئەمما ئۈچى، تۆت تۆپىدە كېلىدۇ، ئۈچى ئاخىرىدا كېلىدۇ، مانىڭدا ھەسەت تۆپىدە كېلىپتۇ، ما رىۋايەتتە. ئەمدى ھەسەت قىلىشماڭلار، دۈشمەن كۆرۈشمەڭلار، دەپتۇ. ۋە ئاندىن كېيىن تەجەسسەسۇ ۋە لا تەھەسسەدۇ دەپتۇ، تەرتىپسەل نېمە باركەن. ئەمدى مانىڭدا ۋە لا تاناجەشۇ بار. ئەمدى ما رىۋايەتتە. ئانىدا يوق، يەتتە ئىدى، مانىڭدا سەككىز بولغان بولىدۇ. ۋە لا تاجانەشۇ دېگەن بىر-بىرسىنى نېمە قىلماڭلار، كۆپتۈرمەڭلار. يەنى ساختىكارلىق قىلماڭلار. يەنى نەجەش دېگەن نېمە؟ يەنى بىر ئادەم ئۆزى ساتىدىغان مالنىڭكى ئۆزىنى بازارغا سېلىش ئارقىلىق ئالمايدىغان ئادەملەر كېلىپ، بۇنى باھانى ئۆرلىتىپ، ۋاي دەپ مۇشۇ قىزىتىپ باھانى، مالنىڭ ئەتراپىغا كىرىپ، ۋوي دەپ ئالغاننى كۆرسىتىپ، يا مانچە پۇل ئالغاننى يا كۆرسىتىپ، شۇ ئارقىلىق قالغان ئادەمنى نېمە قىلىش، ئۇنى ئالداش. يەنى ساختىكارلىق قىلىش. مانا قويمىچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنىچۇ، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنىچۇ قىلماڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ۋە لا تاجانەشۇ، تاجانەشۇ دەيدۇ، يەنى تاجانەش. تاجانەشە يەتاجانەشۇ دېگەن نېمىنىڭكى ئۆزى، ئاشۇنداق كۆپتۈرۈپ، يەنى ساختىكارلىق قىلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نەجەش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭكى مالنى ئېلىش مەقسىتى يوق، ئۇ قىزىقلىقىمۇ يوق، ئالىدىغان ئىشىمۇ يوق. ئەمما ئاپىرىپ بۇ مالنى نېمە قىلغان گەپ؟ بىكار بازارنى قىزىتىپ قويداق، ئۆرلىتىپ، ۋاي مانچە پۇل دەيدىغان گەپ. يەنى ساختىكارلىق. بۇنى قىلماڭلار. بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىسى، قېرىنداش بولۇڭلار. ئەگەر مۇشۇ ئىشنى قىلمىساڭلار، ئاندىن كېيىن سېنىڭ بولسا، قېرىنداش بولسا، بولمىسا بولالمايسەن دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە يەنە مۇنداق دەپ باركەن. ئەمدى بىر-بىرسى ئالاقىنى ئۈزمەڭلار، دۇنيالىق ئىشنى دەپ، كىچىككىنە بىر ئىشنى دەپ، ۋە بىر-بىرسىنىڭ كەينىڭچە قىلىشماڭلار، بىر-بىرسى دۈشمەنچە كۆرۈشمەڭلار، ھەسەت قىلىشماڭلار ۋە بولۇڭلار، ھەي ئاللانىڭ بەندىسى، قېرىنداش بولۇڭلار دەپتۇ ما رىۋايەتتە. ئەمما رىۋايەتتە تاقاتەئۇ ۋە لا تاقاتەئۇ. بۇ يەتتە ئىدى، ما بىرسى قوشۇلدى، تاناجەشاۋ. بۇ سەككىز بولدى، مانا توققۇز بولدى. توققۇز ئىشنى شۇ قىلماڭلار دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ۋە لا تاھاجەرۇ. مانا، ۋە لا تاھاجەرۇ. بىر-بىرسىنى نېمە قىلماڭلار، بۇ يەردە ھىجرەتچۇ، يەنى تەرك ئەتمەڭلار. بىرسىڭلار بىر-بىرسى قېرىنداش بولغاندىن كېيىن، بىر-بىرسى يوقلاپ، مۇشۇنداق زىيارەت قىلىپ شۇ تۇرۇڭلار. ئۇچان نېمە ئىشىمتى، مەن ئۆزۈم ئىشىنى قىلدىم دەيدىغان بۇنداق بىر ھالەتتە نېمە قىلماڭلار، ئۇچان ئۆزىدە. مانا ئۇ ئۇنداق ئىشنى قىلماڭلار. تەرك ئېتىپ، سالاممۇ قىلمايدىغان، ئالاقە قىلمايدىغان، خەۋىرىنى ئىزدىمەيدىغان بۇنداق بىر ئىشنى قىلماڭلار. بۇ نېمە بولدى؟ بۇنىڭ بىلەن توققۇز، بۇنىڭ بىلەن توققۇز، 10 دانە بولدى. مانا بۇ. بۇنداق بىر ئىشنى قىلماڭلار. ۋە يەنە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە لا يەبىئ بەئزۇكۇم ئەلا بەيئى بەئزىن. يەنى ساتمىسۇن، سىلىنىڭكى بەزىڭلار بەزىڭلارنىڭكى سودىسىنىڭكى ئۈستىگە ساتىدىغان ئىشنى قىلمىسۇن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. يەنى سودا تىجارەت بەك مۇھىم، پايدا مەسىلىسى بولغاندىكىن. ئۇنداق بولۇپ بۇ يەردە ئەخلاقنى دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ يەردە بىر ئادەم بىر سودا قىلىپ بولغان بولسا، سودىنىڭ ئۈستىگە ئۇنى ئوقۇپ تۇرۇپ، ئالغان، مانچە پۇل ئالغانلىقىنى ئوقۇپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مانچە پۇل بېرەي بۇنىڭغا؟ يا بەش كوي ياكى 10 كوي مانا، يا 100 كوي، يا 1000 كوي، ياكى بىر قانچە مىڭ كوي. مەن بۇنىڭكى پايدىسىنى بېرەي سىلىگە، ئاندىن جىق بېرەي پۇلنى دەپ، بولمىسا ئاندىن دېيىشىپ بولغان. ۋە پۈتۈشۈپ بولغان ھەر ئىككىلا تەرەپ. بۇنى ئوقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئاشتاقچۇ قىلماڭلار دەيدۇ. مانا مۇشۇ قانچە بولدى ھازىر ئەمدى؟ 9، 10 دانە نەرسە بولدى. مانا مۇشۇ 10 دانە نەرسە قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بىز؟ ئۇ چاغدا ئۇخۇۋەت دىنىي قېرىنداش بولۇپ، بىرلىك، باراۋەرلىك ۋە ئىتتىپاقتىن ئىبارەت بولغان ئۇيۇلتاشتەك ئىتتىپاقلىشىپ، ئاندىكى بىزنىڭكى مەقسىتىمىزگە يېتەلەيمىز. بولمىسىچۇ، قاراپ باقىلى، بىزدە بارمۇ يوقمۇ شۇ ئىش؟ بولۇپمۇ تىجارەت قىلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن باشقا ھازىر مانا، ئۇ تۇرمۇشنىڭ مۇشۇنداق، ھېلىقى تەسلىكىدە مانا مۇشۇ ئىشنى قىلىۋاتقان، بىر-بىرسى كۆز-كۆز قىلىۋاتقان، ھەسەت قىلىۋاتقان، بولۇپمۇ ئاياللارنىڭ ئىچىدە قانداق ئىشلارنى قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. مەن مۇشۇنداق، مەن مۇسۇلمان دېمىسىغۇ مەيلى، ئىشىمىز يوق. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، قىياپەتكە كىرىۋېلىپ تۇرۇپ، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق بىر جەمئىيەت، مۇشۇنداق بىر كوللېكتىپ، مۇشۇنداق بىر مىللەت خەلققە ئاللا تائالانىڭكى رەھمىتى، ياردىمى چۈشەمدۇ؟ نېمە ئۈچۈن بىزگە مۇشۇنچىۋالا ئېغىر مۇسىبەت كېلىدۇ؟ يەنە مۇشۇنداق ئېغىر مۇسىبەتنىڭ ئىچىدە ھېچقانداق ئىش بولمىغاندەك، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىسلام دىنىمىز بۇيرۇغان، ئىسلام دىنىمىزگە ھاقارەت قىلىپ، مۇسۇلمان دەپ قالغان خاتا ئىشنىڭ ئۆزىنى ھاقارەتلىك كەمسىتىپ، مۇشۇ ئىشنى قىلىۋاتقانلار بار. بۇنىڭكى جازاسى ئۇ ئاددىي ئەمەس. مەن مۇسۇلمان دەيدۇ، مۇشۇنداق بىر-بىرسى قىلمىغان مۇشۇنداق ھاقارەت، كەمسىتىش، ئىتتىپاقسىزلىق قىلىۋاتىمىز. بۇ دىنىمىزنىڭ ئۆزىگە ھاقارەتتە ئەمدى بۇ. بۇنى كەمسىتىش. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئەڭ چوڭ نېمەتنىڭ قاتارىدا ساناپ، دىننىڭكى ئۆزىنى بىزگە چۈشۈرگەندىكىن بىزنى ھاقارەتلىسەك، بۇنىڭغا قارىتا ئاللا قانداق قىلىدۇ؟ جازالايدۇ مۇشۇنداق. ئويلىمىغان، ئويلىمىغان يەردىن ئاشۇنداق ۋارقىرىتىدۇ. كۆرۈۋاتىمىزغۇ ئەنە. ھەممىمىز كۆرۈۋاتىدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئەمدى ما ھەدىس، مۇشۇنداق بولدى ئەمدى. يەنى بۇ جاسۇس ۋە ھاكازا ئىشنى قىلىش قەتئىي، بولمايدىغان توغرۇلۇق. ئىككىنچى ھەدىس ئەمدى، دەيدۇ. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى مۇئاۋىيە، دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. جەزمەن سەن، ھەي ئىنسان، ئەگەر سەن، ماراقچىلىق قىلساڭ، مۇسۇلمانلارنىڭكى ئۆرەت يەرلىرىگە، يەنى مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەم قەتئىي كۆرسە بولمايدۇ دەپ ئۇنى سۇقۇپ، يوشۇرۇپ قىلغان مەخپىي ئىشنىڭكى ئۆزىنى سەن ماراقچىلىق قىلىپ، ئاش ماراپ تۇرۇپ، ئاشتا ئىتتىپاق دېگەن، ئەگەش دېگەن گەپ، ئاشۇ، يەنى مارى دېگەن گەپ، مارى دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا. يەنى ماراپ ئاشۇنداق نېمە قىلىۋاتقاندۇ دەپ، ئاشۇنداق كەينىدە يۈگۈرۈپ، ئاشۇنداق ئىزدەپ، ئاشۇنداق قىلغان بولساڭ، سەن ئۇلارنى بۇزۇۋەتتىڭ. ئۇلارنى نېمە قىلىۋەتتىڭ؟ مەخپىي ناھايىتى چىرايلىقتى. ئەمدى شۇنى ئايا نېمە ئىش قىلىۋاتقاندۇ، قانداق ئىش قىلىۋاتقاندۇ دەپ ئۆيلىرى، تېلېفونلىرىنى ئاختۇرۇپ، ئاشۇنداق مەخپىي گەپلەرنى ئاڭلاپ، مانا ئاشۇنداق قىلساڭ، بۇ ئادەمنى سەن بۇزۇۋاتقان بولدۇڭ دەيدۇ. يەنى پاسىق قىلىۋاتقان بولدۇڭ. شۇڭا ئۇ ئادەم نېمە بولغاندىن كېيىن، ئۇ گەپنى ئۇ مەخپىي، يەنى ئۆزىنى ئۇ ئادەم ئوقۇپ، ئۇنى ئاپىرىپ، ئانى سىرتقا دېگەن بولسا، ئۇ چاغ يەيۋاتقان بولدى، ئۇ ئادەم بۇزۇۋەتتى ئەنە. بۇزۇپ خەق نېمە قىلدى؟ ئىناۋىتىنى بۇزۇپ، ئاندىن كېيىن، بۇ ئادەم نېمە قىلدى؟ خاتا ئىشنى قىلدى. ئىنسانلىقتا بەزى بىر خاتا ئىش بولۇپ قالىدۇ. ھەممە ئادەمدە زادى بار. بۇنىڭدا ھېچقانداق بىر پاكىز ئادەم بولغىنى ئۈچۈن يوق دەيمىز ئىسلام دىنىدا. بۇنداق چۈشىنىمىز بار. ئاندىن بۇنى ئاپىرىپ كىچىككىنە بىز خەققە يەيۋاتساڭ، دەۋاتساڭ، ئۇنى ئاپىرىپ ئۇ ئادەم بۇزماي، دۇنيا ۋە ئاخىرەتنى بۇزۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەمئىيەتتىن ئايرىلىدۇ. ئايرىلغاندىن كېيىن ئاندىن كۆردۈڭمۇ، مۇشۇنداق قىلسام ئادەم ئۇنى تېخىمۇ خاتا ئىشنى قىلىدۇ. بۇنىڭكى ۋابالى ساڭا بولىدۇ دەيدۇ. ياكى يېقىن، يا يېقىن بولسا سەن شۇكى ئۇلارنى بۇزغايسەن. ئەمەلىيەت بۇزمىساڭ، بۇزۇشقا سەن يېقىن بىر ئىشنى شۇ قىلىپ قالغان بولىسەن. ئاشۇ خەق نېمە ئىش قىلدى دەپ سۈرۈشتە قىلىپ، ئاشۇ كەينىدىن، ۋاي، ھەممە نەرسە ئاختۇرۇپ مۇشتاقچۇ قىلساڭ دەيدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن ئىبن شەن كەلتۈردى بىر ئادەمنى. پەيغەمبەر زامانىدا بولغان ئىشكەن، پەيغەمبەر بىر ئادەم كەلتۈرۈپتۇ. دېيىلدى ئۇ ئادەمگە، مانا ماۋۇ پۇلان ئادەمكى، مېنى تېمىتىدۇ، بۇ ئادەمنىڭ ساقىلى ھاراقنى تېمىتىۋاتقان. ساقىلىدىن ھاراق تېمىپ، مۇشۇنداق داۋاملىق ھاراق ئىچىپ، مۇشۇنداق يۈرىدىغان بۇ. بۇ نېمە ئۇ؟ زابايى، ھاراقكەش ئادەم شۇ دېيىلىپتۇ پەيغەمبەر قېشىدا. دېگەندىن كېيىن، ياكى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ قېشىغا بىر ئادەم ئەكىپتۇ ئەمدى، ئىبن مەسئۇد شۇ چاغ ۋالىي تۇرغان، بۇ بەسرىنىڭكى، يو نېمىسىنىڭكى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنى ئىبن مەسئۇد قېشىغا ئەكىپتۇ. دېگەندىكىن بىر ئادەم دەپتىكى، ئۇ چاغدا باشقا بىر ئادەم، ۋاي، بۇ ئادەمنىڭكى ساقىلىدىن، ئاشۇ نېمىدىن ھاراق ئېقىپ تۇرغان ئادەم دەپتۇ. ئىبن مەسئۇدقا. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ. دېگەندىن كېيىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، جەزمەن بىز توسۇلغان ئىدۇق، مەن تەجەسسۇستىن. يەنى جاسۇسلۇق قىلىشتىن، خەقنىڭكى ئەيىب، ئاشۇنداق مەخپىي ئىشلىرىنىڭكى ئۆزىنى، خاتا ئىشنىڭ ئۆزىنى ئىزدەپ تېپىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى نېمە قىلغان؟ توسقان. سېنىڭكى بۇنداق دېگىنىڭ نەدە ئېقىپتۇ كېنى؟ سەن نەدە بىلدىڭ؟ يا داۋاملىق ئاشۇنداق قاراپ، ئاشۇنداق دىققەت قىلىپ، تاپىپ ئۇقمىسام بولمايدۇ دېمىسە، ئۇقمايدىكەن ئۇنى. دىققەت قىلغان ئادەم بىلىدۇ. ئانداق بولغان بۇنداق ئىشتىن شۇ پەيغەمبەر توسۇلغان. ۋە لېكىن ئەمدى، ما بۇ ئادەم دەپتۇ، ھاراق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەكەلمەي. يوق ۋاقىت ئەكەلگەندىكى بۇ ھاراق ئىچىپ يۈرىدىغان ئادەم دېگەن گەپ. بۇنى بۇ ئادەم ھاراق ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە يا مەست بولغاندا ئەكەلسە بىر گەپ. ئەمما ئاشۇ ھاراق ئىچمىگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەكەلگەن گەپكەن. ئەكەپ، مۇشۇ گەپ دەپ دېگەندىكى ئىبن مەسئۇد دەپتىكى، بۇ پەيغەمبەر بىزنى توسقان. لېكىن ئەگەر ئاشكارا بولۇپ قالسا، بىز ئۈچۈن بىردە بىر شەي. يەنى بۇ ئادەمنىڭ ھاراق ئىچكەنلىكى ئەھمىيەتكە ئاشكارا بولۇپ، يا سىرتقا چىقىپ ياكى مۇشۇنداق مېڭىپ ئۆزى نېمە قىلماي، بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى جازالاش ئۈچۈن نېمە قىلىمىز؟ تۇتىمىز. ئەمما مەخپىي قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنى ئاپىرىپ تۇتۇپ، ئاپىرىپ مايال قىلىۋېتىپ، ئۇنداقچۇ قىلمايمىز. دەپ، مانا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئىسلام دىنىمىز مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا مۇشۇنداق قىلىشقا. شۇڭا جىنايەتنىڭ ئۆزىنى ئەگەر بۇ ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئەگەر ئاشكارا بولۇپ قالغان بولسا، بۇنى يوشۇرۇشقا بولمايدۇ. ئۇنى ئاپىرىپلا يا توسۇپ ياكى مەھكىمىگە داۋا قىلىپ ئېچىپ، بۇنى گۇۋاھ بېرىپ، ئۇنىچۇ تىزگىنلەيمىز، ئۇنى يوق قىلىمىز. ئەگەر ئۇ گۇناھ ئۆزى مەخپىي بولۇپ قالغان بولسا، يا ئۆزى كۆرۈپ كەپتۇ، يا مەخپىي مۇنداق كۆرۈپ كەپتۇ، مۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنى مەھكىمىگە ئاپىرىشقا ھەم ئۇنىچۇ دېيىشكە بولمايدۇ دەيدۇ. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئەپزەل. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم، بىر ئادەمنىڭكى مۇشۇنداق خاتا ئىشنىڭ، ئەيىب ئىشنىڭ ئۆزىنى ياپقان بولسا، بۇ كىشىنىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالا قىيامەت كۈنى ئەيىب، مۇشۇنداق خاتا ئىشنىڭ ئۆزىنى ياپىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ۋە ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ يەنە جىق يەردە ھەدىسلەرچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداقچۇ قىلىمىز. ئەمدى جاسۇسلۇق قىلىش مەسىلىسىگە ئۆزىدە، مانا شەخسىي مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا شەخسىي مەنپەئەتنى دەپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بۇ خاتا. ئەمما دۆلەت ئېتىبارى بىلەن ئىسلامىي دۆلەتنى قوغدايمەن، ئۆزەمنىڭكى جامائىتىنى، مەسىلەن، ئۆزىنىڭكى جامائىتىنى يا كوللېكتىپ ياكى شۇ جەمئىيىتىنىڭ ئۆزىنى مەن قوغدايمەن دېگەن ئاساستا، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق، مەسىلەن، ئىستىخبارات ياكى مەخپىي ئىشنى تەكشۈرۈپ قىلىدىغان ئادەمنى قويۇش بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ دۇرۇس، چۈنكى ئۇنىڭ قىلغان ئىشى ئۆزى شەخسىي ياكى دۇنياۋى ئىش ئەمەس. بۇ ئىسلامنىڭ ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنى تەرەققىي قىلىپ ساقلاشنىڭكى نېمىسى ئۇ؟ ھازىر دۈشمەنلەر نېمە بولۇپ كەتكەندىكىن، بۇنى مۇداپىئە قىلىپ قوغداشنىڭكى ئۆزىچۇ شۇ، بۇنىڭغا ئاپىرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىش نېمە ئۇ؟ توغرا. ئەگەر ئىسلامىي دۆلەتنىڭكى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئىسلامىي دۆلەت مۇشۇنداق ئادەملەرنى قىلىدۇ. كىم قايسى جاسۇس، كىم ئۇ، قانداق قىلىۋاتىدۇ، بۇنىچۇ ئۇقتۇرۇپ تۇرغان گەپ، بۇ نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق شەخسىي مەنپەئەتىنى دەپ، ئۇنىڭكى ئەيىب نۇقسانلىرى، كىشىنىڭ خاتا ئىشىنى يەپ جاسۇسلۇق قىلىپ، ئۇنى ئاقتۇرۇپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مانا خەقنىڭكى ئۆزى يېيىشنىڭ ئۆزى بۇ ھارام. ئەمما ئانى قوغداشنىڭ ئۆزى، دىنىمىزنى قوغداش، مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلار ئۆزىنىڭ ئەيىب نۇقسانلىرىنى خەققە چىتقا يېيىپ، كۆردۈڭمۇ مۇسۇلمانلار دېمەستىن، ئۇ كاپىر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئۇنى يەپ دېمەسلىكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ مۇھىم. ئۇنى چۈ قىلمىسا بولمايدۇ. بۇنى ئاپىرىپ كاپىرلارغا دېيىش، ئۇنى مۇسۇلمانلارنى قاقشاپ، مانا مۇشۇنداق ئىش بارغۇ ھازىر. تۇرۇۋاتقان يەرنىڭ ئۆزى باشقا يەرگە بېرىپ قالغان بولسا، بۇ ئادەم شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ بەزى بىر خاتالىقىنى ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنى تىللاپ ئاپىرىپ مۇشۇنداق قىلىدىغان ۋە شۇ يەردىكى ئاشۇ ھاكىمىيەت كىشىلەرنىڭ ئۆزىگە شىكايەت قىلىپ، ئۇنى خارلايدىغان، كەمسىتىدىغان ئىشلار چوپ بار. بۇ دىنىمىزدىكى روھىغا بۇ نېمە؟ زىت. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. بۇنى ئىناۋەت ساقلىشىمىز كېرەك. ھەي، سەن نېمە ئۇ؟ ئۇ چاغ ئۇ ئانداق قىلىۋاتتى، ما يەردە مانداق تۇر، مۇنداق قىل دېسەڭ، ئۇ مۇسۇلمان تۇرسا، مۇسۇلمان بىر جەمئىيەت تۇرسا، ئۇنى ئاپىرىپ سەن كاپىرنىڭ قېشىغا بېرىپ، ئەمدى ئۇنى شىكايەت قىلىپ قىلساڭ، يەنە دېمەك، سەنمۇ شۇنداق دېگەن گەپ. شۇڭا شۇنداق كۆزگە ئىلمايدۇ سېنى ئۇ يەردە. شۇڭا ئەڭ ئىككىنچى دەرىجە، ئۈچىنچى دەرىجە سىنىپتا مۇئامىلە قىلىپ، بىچارە قىلىپ، ئاشۇنداق ياشىتىدىغان گەپ. شۇ بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.